سلام زي خبركم تخاطلتي از channel بانا بوكس كمير لكم كمير تخونو لو ما انت خا مسحو نهم براغي على اب حفشاو غعزو هوتو اب جرمن كم اون اب سدت كمي يمثل على العلنا خل زاربينا بس انا حبيركم تخاطلنا بخبر نقدم نهما كمي صنيحه كمي مصيخه ميكي عاقي كمي لحندينا كمي كل تعنا سلام كل سلام كبر صباح امبار كمتي اقدم بلا تقسكو لو ما أنتي علالنا بزعبا غعزو هيوتكا أب جرمن كومون حفشاوي ناتكا زحلف كام أب غعزو تمرت اليوم أب جرمن إن جنرال علنا خنعلل لنا مالتي غدا منت اسكا بدحرباي تخاخت لالينا بس غزار سخا نابخا غدفو والميكا عاقي ثانك يو مجمريا نزعد زي حتى تمخان خف مجمريا نزعد زي زاو كان بدو مسكن على أقير كاب زنا كامل قريب كا كون سايك علل مدلاي ويعني مساحة علل مدلاي بتاع مش كمزي I don't know قلت thank you نبيس كويلو لو خمس لنا قرب فرح دي لو أنا تايز كاميرا في حنا بس يا كاميرا نو الحلي ديركا خم فيديو تقعد بالله صغر الدولة زغونة سمي كم تي دبل كايو نعم براخي بال حصلت ما سنعافت وليدة حصلت ما صورنا عبيه عبد تشعن عصرت حدا بمن قد إثيوبيا بيلخا نام سدة وزيه نجار شاب زي جزر الله هاكر كنت تشحن عصرت ربعة زي حمالتي بتعمل صبق نهما دس زبليو نجرمن مع سخاتيخا اسك بزعبا نجرمن هيوت علنا مع ساتيخا ቋንቋ ትምህርቲ ናይ ጀርመን ከመይ ነይሩ በዳህና ኢኻ ብድሕሪኡ እውን ናይ ማሽን ኣንላጋ ትምህርቲ ሞያ ከም ዝወዳእኻ ኢኻ ሓቢርካኒ ቅድሚቲ ኣብቲ ዝነበረ ዕላልና ገለ ከመይ ነይሩ እስኪ ብዛዕባኡ ገለ በለና ጀርመን ጉዕዞ ልሓኒ መጀመርያ እቱ ምስ በልና ብዙሕ ሓድሽ ነገር ስለ ዝነበረና ኣና ሓቂ ሓድሽ ከም ኩሉ ሰብ ዳርጋ ተዓዲ ምስቲ ሓድሽ ቋንቋ ሓድሽ ባህሊ ሓድሽ ሕብረተሰብ እዩ ዝወፅእ ከምቲ ናይ ነፍሲ ወከፍ ሰብ ኣብዛ ዓዲ ዘጋጥሞ ጉዳያታት ንሱ ነይሩ ብፍላይ ዘለናዮ ከባቢ ከዓ ምስ ናይ ስደተኛታት ድሕረ ባይታ ዘይምንባሮም ኣብቲ መጀመርያ ኣዝዩ ኣሸጋሪ ነይሩ ድሕሪኡ ኣብ 2014 ኢና ብዚ መፅአ 2015 ኣጋጣሚ ናይ ኮሌጅ ትምህርቲ ዕድል ተረኺቡ ኣብኡ ትምህርቲ 2015-16 ዓመተ ምህረት ትምህርቲ ተማሂሮ ብድሕሪ ዝነበረ ከይድታት ኦልሬዲ ነቲ ትምህርቲ ንኸቕፅሎ ብዙሕ ታሽሚ ይኮነን ንዕኡ ኣቋሪፀ ማለት ኣብቲ ሽዑ እዋን ብጣዕሚ ብቋንቋ ጀርመን ስለ ዝነበረ ሓደስቲ ኢና ሽዑ ዝኾነ ናይ ቋንቋ ታሽሙ ኣይነበረን ትኽኢልና ኣብቲ ናይ ትምህርቲ ዕድል ኣነ ካልኦት ኣሕዋት እውን ነይሮም ገለ ምስ ኣተና ዝዓበየ ቻሌንጅ ዝነበረ ንዓና ናይ ቋንቋ ስለዚ ብድሕሪ ዝነበረ ነቲ ናይ ትምህርቲ ንሱ ኣቋሪፀ ምክንያቱ እቲ ቋንቋ ከይሓስካ ሓደ ነገር ክግበር ይከኣል ስለ ዘይነበረ ናብቲ ናይ ቋንቋ ትምህርቲ ዓለም ተመሊሰ ማለት እዩ ቋንቋ ካብቲ ናይ መጀመርያ ናይ መባእታ ጀሚረ ክሳብቲ ቢስፋይ ለቨል ብሎ ኣብዛ ዓዲ ቢቱ ማለት እዩ ክሳብ ኣብኡ ተማሂረ ድሕሪ እውን ትምህርቲ ቅፅል ስለ ዝነበረ ናይ ትምህርቲ ዕድላት ተረኺቡ ንዕኡ ናብኡ ቀፂለ እንደገና ናይ ቋንቋ ጀርመን እውን ናብኡ ተማሂረ ማለት እዩ ዝያዳ ብቋንቋ ጀርመን ስለ ዝነበረ እቲ ንውስዶ ነፍሲ ወከፍ ክላሳት ሳብጀክቱ እሱን ሓጋዝ ኮይኑ ድሕሪ ንሱ ምስ ተወደ ናብቲ ናይ ጀነራል ሜታሊንግ ኣለገማይን ሜታል ንብሎ በዛ ዓዲ ማለት እዩ ኣብኡ ናይ ሓደ ዓመት ናይ ስልጠና ትምህርቲ ተወሲዱ ከም መሰጋገሪ ናብቲ ካልእ ዝቕፅል ዓውዲ ማለት እዩ ድሕሪ ንሱ ምስ ተወደ ናይ ኣንላገ መሻኒከር ከዓኒ ትምህርቲ ሃውስ ቢልዲንግ ኣብ ሃውስ ቴክኒክ ዘተኮረ ትምህርቲ ንዕኡ ተማሂረ ብድሕሪ ዝቐፀሉ ኮርሳትን ካልእ ትምህርታትን ናይ ኦንላይን ካልእ ነገራት ነይሮም ኣብ ክላስ እናተመላለሱ ክስ ተማሃርኮም ኣብዛ ዓዲ ብስነ ስርዓት ግን እዚኦም ምስሉ ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ንሆማ እንታይ እስከ ክብለካ ከምዚ ዝበልካዮ ኣብዛ ዓዲ ምፅእ ምስ በልካ መጀመርታት ናይ ቋንቋ ዝበሃል ብድሆታት እዩ ዝገጥመካ እንጂ እቲ ቋንቋ ጀርመን እውን ብጣዕሚ ከቢድ ቋንቋ እዩ ካልኣይ ምስቲ ናይ ቴክኒክ ወይ ከዓ ምስቲ ናይ
أوس بيلون تجبرهم تمرتسات أيرحمون يوم جي دحرا بايتانا أنا إيرتراون تي ماتريال أبز عد زولوس أين فولت أولينا بستي عمق أنا ساين فولت أولينا هجي داس كم هتسام كون كأخانتي ندخلوا نجر تمهرو جنك على السخاء ولا عيكون كان متخابزي أدمد فيها عب إسراتات أصر شمونتات أدمه كون كأخانا بز عد زمتيها جدات واي نزخلوا نجارات زي ريخاسي كسب كنا بدهنت نيروت بال دحان هجبت عمق أجرمان مو خنجمر بالحريش أنا ما يانكيت عمق أجرمان كسب كنا بدهنت نيرو كم يجر كاخ نتو عمق أجرمان بعض مها ختم القوي كتفولت أخي الكا نعوس يجر كا بخمي كيلكا حكر مزراب كم زغل لك أنا حجي كم زغل لي وقليل كا زاشمو زي كون زيرو واحد كده هيك مثل حكى حيش عمق أجرمان كبير نحنا خاب في الله نحنا دحرا باي دراسي مسقام قاتات جرامر جلس بهار نجارات نايم تأثر أب كلاس جل بزح تعشون تاي صنعنا جيت نايم قام قات مرتز بهارنا أنا هندلتي حكم يعني نستناد كاريكلم وتداري خير بعد زول كاريكلم توتال جيت نايم قام قات أفتشعره وان كأني زخون من السادة أتاتنا يقول ولا ترانزي كم جديد مش ترانزليت قال اختبارهم تدلك على حسابات قال نعوم زخون مسألة هذا ينوران حجي تقرنيا المعبيلا بقول أتيد لايكا ترانسليت كلا قبل تدخل تغيير كابونا وتم قالوا أوت سدتين هذا إزبلي شاتات ميرو معنا إزبلي شاتات زي نورنا بو مثل كابو قام أجر من صحفنا ديكشنر مصحف تقلونا ينورنا أزيم وحدة ميرو حنتي يعني راسها أنا قالت كذا قبل بمركعية بمسألة نانيرا أبو زحمة ما نتيجة قل كم تزيد اللون أدمعت بالحاجات تاعي نبرت. هذه نبرت مرة سنتين ذاك أنا توم ديت فلتهم ناو قام إنجليزية تغيرهم تفريد كلام قام إنجليزية صبوا تري فريد كلام كان عون زمسلك على definition غير كان تيجي قال خطر الدول تفتن بعد. فجزء عائلة بدوها تعبيرهم كم تدبل كان يقاني تناتنا عدم خاني قام كانت مهارة اللي عدمي يقولون أريد عشرات حديث ناس مسأنا كم تناي تحس أنت أمرك قبله زلوا تقولوا استحتى يعني مش بزوج نجارات مالتي كم نفسه كف سبت زي حلف كايو بدي حريت قديش كايز مثلا كان بو بزوج نجارات من حسب كان سلة مهارة استاذونا يوعلو ساقمات نيرو إذن ود إذن محلقات زي خاني نتسب ويونا أنا بجزينتكم نقاب بزقباء كم فلتون كردون مو كنتشنا نعطي حرة تسب حوسنا ثاني بدت إذن سألين حروايت أو تراني روحي يسمع بتركل يا كم زبالك هاو كبيديو بدها يخانيرو أبز جزء الزجن نعو خيل كا خالصها مويا وانت ما هيركا قال خالص راحتون ناي أونلاين زجبر كام تمرتات الله نعوم دحرنا خن مطمئنا كم تمكرو خاص كدسخا نهومسي قام أجرمن حدا قاشامت أو أبز عادي كجبرهم زلوا وين عام نخم هارسي نتقام قاعد نخم هار وين عوسي أو سبينش نخو جبر وين نخص نعوسي تاي كجبر له وتبل مش كابتن بكرة خالص أتي مسألة أو نجار كوين زسمع عن أنت تخيلوا مستمع تقام قاعد زارو بسبات ساعتهم حواس إنجليزي محلاف يعني نفعكم كنا بكمزي بجن مساعتهم تعلل الموت تباها هالي جدا ده حدا وين كواتهم توصلوا إن أبا عمره خنا سرت أزمة نجارات تم بها هال نبعد تكابون تسمع نجار عمره خسرت سمو ويقول نجار نحرد علومها أوكي أبتدي هير أنت مفتمج مرة زيك ترجع كاتخيل أبتدي هير عندك أنت مساساي قال نحرد رخيب كايا نقدر نختار دا على الزبالة قال أو جزء محلافون مفلات نتهم قالات بعلها ممهر بعلها زي مدقيقام مفلا من باب نعوم كمين يدمسوا ترجم ممكن تاي نتهم قالات نفسه كيف قالات مساعدهم أبزنا يقام قال قال سوات انتهي اليوم زمنا يقام قال انتهى حدثي سبب أسرع أصلا ما عاد خطوب ولا بزعبو تحسب إنه تدقق قالوا لي هجمعتها ونحرداهم غينو تمدق قام أبا أمره خاص لزسرو كل زبالة نجار خويني سمعني قالوا نعوز مسلو هجاب قام قاين إنجليزي ناسي حد اللي مر نجار قام قاين إنجليزي زي فلس سنتايكم قبر له ونحرته واحد زخونه من مرتاحته درفتات في المتاعة المعزالي تدقاقام خو من الحربيس أو أمره خايسر تسيقله بلومه نالبات كومو خون خيري نالبات نعنا زحقزنا تميجو مريع تينا حال حدنا نقبرز نبرنا خويني سمعني وزحات نيرنا شعور نحال حدنا نعلوز نبرنا نبعلو انتو قام قاخد كل مدلايمو
ቋንቋ ኢልካስ ምስ ሕብረተሰብ ትሕወስ ነቲ ከባቢ ክትፈልጦም ብድላይ እዩ ሕጂ እንደገና ዘለና አካባቢ ኸኣት ናይ መጀመርያ ዝነበረ ወላ ስራሕ ክትረክብ ትምህርቲ ካልእ ነገራት እንዳሕርዳ ኮይኑ ቋንቋ ክትክእል ኣለካ ዝብል ሕጊ ነይሩ መጀመርያ ዘለና አካባቢ ናይ ካልኦት ኣይኮነን ሕጂ ቀጥታ ቋንቋ ከኣላ ይኽእል ናብ ስራሕ ዓለም ዝበሃል ኣይነበርና ኣብዚ ንሕና ዘለና አካባቢ ከም ዝበልኩ ናይ መጀመርያ ናይ ስደተኛታት ተመክሮ ካልእ ስለ ዘይነበሮም በቃ ቋንቋ ትፈልጥ ምስ ሕብረተሰብ ግን በድሕሪኡ ንኽትሰርሕ ወይ ናብ ካልእ ነገራት ንኽትዋፈር እዮም ደፍርካ ናይ መጀመርያ እዋን ግን ወላ እዚ ናይ ጆብ ሰንተር ገለ ናይ ስራሕ ወረቐት ሒዝካ ከይድካ ቋንቋ ተማሂርካ ዲኻ ዝብል ሕቶታት ይትለዓለልካ ነይሩ ሕጂ እዚ ኩሉ ዝሰጊርና መጠን ናብቲ ሂወት ክንኣቱ ድሌት እውን ስለዝነበረ ብዝተኻእለ መጠን ብሰዓቶም ክንረኣዳ ንኸይድ ንፍትን ነርና እቲ በቃ እቲ መዓልታዊ ኣብ መዓልታዊ ትገብሮ ንጥፈታት ወሳኒ ኮይኑ ስማዕ ምስኣቶም ብፍላይ ምስቶም ነቲ ቋንቋ ዝመልኩ ወይ ናይቲ ቋንቋ ክእለት ዘለዎም ሰባት ግዜ እንድሕር ትሕልፍ ኣለካ ኮይንካ ተረዲእካ ከይተረዳእካ ናብ ኣእምሮኻ ስለዝሰርፅ ተተመራፂ ንዕኡ ግዜ ምሃብ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ንህሞ እንታይ ክብለካ ደልየስከ ከም ዝበልካዮ ነቲ ቋንቋ ምስ በዳኻዮ ናብ ስራሕ ዓለም ክኸይደ ገላ ኣይበልካን ብድሕሪኡ ድመፃካስ ሞያ ክትገብር እዩ ወይ ኮሌጅ ክትኣቱ እዩ ነይሩ ትሕርምታትካ እጂ ኮሌጅ ኣቲኻ ትኾንካ ብዛዕባ ናይ ኮሌጅ ነበረት ብድሆታት ትነግረኒ ቋንቋ ምስ ወዳእኻ ሞያ ንክትደሊ እውን ገለ ድሕር ባይታ ክህልወካ ኣለዎ مش ቋንቋ ምኻል ጥራይ ኣይኮነን ገለ ቤዝ ናይ ትምህርቲ እውን ክህልወካ ኣለዎ እንጂ ካበይ ተበጊሱ እቲ ቋንቋ ምስ ካልካስ ሞያ ክመሃር እየ ዝብል ሓሳብ ክኽእለ እውን ንዑ ክገብረ ምባል ሓሳብ ካበይ ነቒሉ እዩ ናብ ከምኡ ዓይነት ክትገብር ዝኽኣልካ ክትኣቱ ዝኽኣልካ ኣብቲ ናይ መጀመርያ ኣብ ምስቲ ናይ ትምህርቲ ገለ ዝሓን ዝኾነ ፍቕሪ ነይሩኒ መስለኒ ኮይኑ ይስማዓኒ ናጂ እቲ ናይ ትምህርቲ ነገር ድሌታት እውን ነይሩ መስለኒ ኢቨን ካብ ኤርትራ ትሒዝካ ማለት እዩ ተማሂርካ ኣብ ሓደ ነገር ንምብፃሕ ገለ ባህግታት ነይሩ መስለኒ ናጂ ንሱ ክኸውን ይኽእል እዩ ዋላ ድሕሪ እቲ ናይ ቋንቋ ትምህርቲ ከም ዝልበልኩ ክሳብ ቢስፋይ ክትመሃር ኣብዛ ዓዲስ ክንደይ ወሰድካ ብፍላይ ኣብቲ ናትና ግዜ ናይ መጀመርያ 6 ወርሒ ብድሕሪኡ እቲ ፈተና ምስ ገበርካ ትፅበዮ ግዜ ኣሎ 3-4 ወርሒ ኮፍ ኢኻ ትብል ብድሕሪኡ ካልኣይ ኮርስ ትወስድ ንዑ ከም ትፈልጦ ማለት እዩ ወይንስ ክሳብ 2 ዓመት ከባቢ ዝወሰድካ ክሳብ ቢስፋይ ገላ ትበፅሕ እዚ እዋናት እዚ ናይ ትምህርቲ ግዜያት ነይሩ ድሕሪኡ ከምዚ ንበልካ ኣውስ ቢልዲንግ ክትገብር ማለት ሞያ ክትወስድ ከዓ ትደሊ ምክንያቱ ናይ ሞያ ወረቐት ክትሕዛ እሞ ብዝኾነ እዋን ክትሰርሕ ናተይ ዝብሎ ሞያ ናተይ ትብሎ ስራሕ ክህልወካ ትደሊ እሞ ንዓት ኮንካ ናይ ታሪክ ስለዚ ናይ 2-3 ዓመታት እዚ ናይ ቋንቋ ትምህርቲ ሓሊፍካ ኢኻ ከዓ ናብኣ ትበፅሕ ማለት እዩ ምክንያቱ ወላቲ ዝቆፅረካ ትካልሲ እታ ናይ ቋንቋ ብድሕሪኡ ብፍላይ ኣብቲ ናይ መጀመርያ እዋን ብፍላይ ኣብዚ ይቕበሉ ነይሮም እንድሓር ግን ቢኣይንስ ዘለዎ ተደይ ኮይኑ ከዓ ቢስፋይ ቢ1 ወይ ድማ ቢ2 ዘለዎ ናይ ቋንቋ ትለበልሲ ንዑ ኢና ገለና ብምባል ደረጃ ትበፅሕ ምክንያቱ ዝበዝሕ ስደተኛት ቋንቋ ከይከኣለ ትምህርቲ ይኣቱ እሞ ድሕሪ ትምርድዳእ ፀገም ይመፅእ ነቶም ከምቲ ዓንተ ዝበልካዮም ነቶም ማተርያላት ካልእ ነገራት ንኩሎም ንምርዳእ ፀገማት ትፍጠር እዩ ብከምኡ ሽዑ እቲ ሕጊ እውን እናተቐየረ ኣብዴት እናኾነ ይመፅእ ነይሩ ማለት ስለዚ ነዚኦም ክሰግር ኮይንካ ናይ ትምህርቲ እውን ከም ዝበልካዮ ድሕረ ባይታ ክህልወካ ኣለዎ ኣብቲ ትምህርቲ ዓውዱ ብዘይገድስ እንታይ ኢኻ ትመርፅ ዘለካ ንዑ ብዝምጥን ንሕና ዝነበርናሉ እዋን ናትና ዝነበረ ክሳብ ናይ 10ይ ክፍሊ ኣብዛ ዓዲ ማለት እዩ ኮምፕሊት እንድሕር ኣለካ ኮይኑ ንኽትኣቱ ምክንያቱ ኣብቲ ማትስ ፊዚክስ ገለ ኣፍልጦ ኣለዎ ኣፍልጦ ቁሩብ ኣለዎ ካልኩሌሽን ክሰርሕ ይኽእል እዩ ክቕምር ይኽእል እዩ ማለት ባዕልኻ ኢኻ ዲዛይን ትገብሮ ባዕልኻ ኢኻ ኢንጂነሪንግ ትገብሮም ነገራት ስለዚ ከምኡ እንድሕር ዳኣ ኮይኑ ቅማረታት ክትፈልጥ ኣለካ ማለት እዩ ነዚ ሰርቲፊኬት እዚ ሪኦም እዮም ዝቕበልካ ስለዚ እቲ ናትና ናይ ድሕረ ባይታ ናብ ኤርትራ ሳብ ቴንስ ግሬድ ተባሂሉ ስለዝነበርካ ኣብዚ እውን ናይ 1 ዓመት ናይ ትምህርቲ ጣሽሙ ገይረ ሰርቲፊኬት ምስ ሓስዋ ብድሕሪ ናብቲ ናይ ትምህርቲ ዓለም ሬድዮ ዕድል ገይራ ኣነ ብዙሓት ኣይኮነልኩም ከምዚ ብዙሓት ኣጋጣሚ ዕድል ገይራ ብሓደ ክልተ ብሓንሳብ እቲ ኣፕላይ ምስ ገበርኩ እቲ ሓደ ዝነበረ ናይ ዝብለካ ዘለኹ ናይ ኣላጎ መሻሪከ ዝነበሩ ትካል ቆፀራ ምስ ገበሩለይ ምስ ሓደ ተሓጋጋዝ ዝነበረ ጀርመናት መምህረይ ዝነበረ ማለት እዩ ምስኡ ብሓንሳብ ብምዃን እየ ናብቲ ኢንተርቪው ከይድና ኣጋጣሚ እቲ ትካል ከዓኒ ብፍሕሹ ገፅ ፅቡቅ ዕድል ኮይኑ ኣብኣ ተቐቢሎምኒ ምስኣቶም ትምህርቲ ተጀሚሩ ማለት እዩ ነዚ ዋላ እቲ ድሕረ ባይታ ድበልካየስ ናይ ግድን ክህልወካ ኣለዎ እቲ ቅማረ እንድሕር ዳ ንሳቶም ዝርእይዎ ነገራት ኣለዎ ንሳቶም ብዙሕ ነገር
قالي of course كانوا يتشعر كله باليوم قال مش قالهم بزحنا يتمرت نتاجنا زي اللي كنت نايق عن قاعدة اليوم قال صراحة تزي كوينه زدلي وقت أنا سيرتيفيكت مثل ولا أنا أسوي اللي قلت تقبل أبلاي نحرات تقبل كين كاتي مويا تمارس درجات مرتخصة ويصير حكاي ساب كن دزي ولا جلس حكا قال صاوم وصل حلف قد فضيها نقول زي كتم مال نحركين كتاز دلي وقت مال عليك سوق النحر كوين خانة يقد أنت دلي وقت أنا يتمرت سيرتيفيكت أنا عادم عملتي بتعمل صبو كم زبال كيوسي قليل ነገር አይኮነን ብዙ ቦታታት ይካትሐለፍ ብዙ ሐርጎጽ ቀጻለው ቋንቋ መሃል ጥራይ ሆነ አይኮነን ደረጃ ለሐትካውን ትያብ ትምርት መስዓት خاص ክሳብ ክንያ ከተድምዒሙን ዝሪዩ ናትካ ናብሐዲዩ ትናትካ ሙት ብሎ ወንሶምቲ ትባዓዲዩ ገለሲ አገዳሲ ነው ጽቦም ባር ነሆማ ንስኻ ከመነሰ ኤርትራዊ ኣብቲ ሞያ በመሃርካ ብዙሓት ግን ኣብ ንሕና ሕብረተሰብ ሲ ከም ኤርትራውያን መጠን ኣለውና የለውን ማለት ኣይኮኑን ግን ብኣዳማይ ይርአ ነይረ ዜና ጀርመን ሲ እዚ ናይ ሶርያ ምስ መፀስ ክሳብ 6% ኣብ ጀርመን ሲ ነርስ እዮም ሓካይም እዮም 6% እዮም ሓካይም ኣብ ጀርመን እጂ ክሳብ ክንደዮም ኣብዚ ደረጃ ዝበፂሖም ኢልካሲ ትግረም ወንድስኻ ንባዕልኻ እጂ ንሕና ግን ከም ኤርትራውያን ከም ዝምሽ ከም ካለ ከይመስል ግን I don't know ትምስ ዘለና ሽግራት ምስድራ ምሕጋዝ እዩ ካልእ ፀገማት ብምባል ምናልባት ሰብ ንዝወጢጥ ወዘይ ክበሃር ይኽእል እዩ ግን ክተንመሃር ንኩሉ ገዲፍና ንሕና ንዓበግን ተመራፂ ምኾነ ምክንያቱ ናይ ሓደ ውልቀ ሰብ ዕቤት ናይ ሃገር ሙሉእ ዕቤት ስለ ዝኾነ እንጂ ኩሉ ነገርካ ኣብ ትምህርቲ እዩ ዝመርኮስ ኣብ ትምህርቲ ኣብ ንቕሓት እዩ ዝመርኮስ ሕጂ ሓጋዝ ምኾነ ነይሩ ግን ዕድል ኣይገበርናን ምስቲ ዝበልኩ ኩሉ ቦታታት ስለ ዝኾነ ሰብ ከዓ ሰሪሑ ስድርኡ ኣቦኡን ኣዲኡን ሓወን ሓፍቱን ወደሙኡን ወዲ ሓፍቱን ወደኩን ወዲ ሓውቡኡን ከኣሊ ኢሉ ስለ ዝሓሰበ ነቲ ናይ ትምህርቲ ዕድል ኣወንዚፉ ናብቲ ዓለማዊ ስራሕ ዝበሃል ተኣሽሙ ገይሩ ማለት እዩ ግን ሞያ ወይ ትምህርቲ ብኸመይ ትገልጾ ነው ንስኻ ምሽ ትምህርቲ ወይ ሞያሲ ብሓፈሻ ትምህርቲ ስንታይ እዩ ከም ሕብረተሰብ ክሳብ ክንደዩ ተኣሽሙ ኣለዎ ትብል ከምቲ ንስኻ ተማሃርካ ያሲ ከመይ ትብል እጂቲ ትምህርቲ ሓደ ከምዚ ምሽ ትምህርቲ ስዑር ሃብቲ ገለ ይብሎ ምሽ ብዙሓት እንታይ ኣብዚ ሕጂ እዋን ዘለናዮ እዋን ወይ ምናልባት ብዙሓት ቀለልቲ ኣማራፂታት ክህልው ይኽእሉ እዮም ማለት ሰሪሕካ ክትኣትወሎም ትኽእል ጉልበትካ ሃሲኻ ድዩ ካልእ ነገራት ቀለል ኣለው ኣማራፂታት የለውን ማለት ኣይኮነን ግን ብመንፅርካኒ እቲ ናይ ትምህርቲ ከምቲ ዝበልካዮ ብዙሕ ነገራት ሓጋዝነት ኣለዎ ንኣብነት ኣብ ሓደ ትካል እንዳሃርዳ ናይ ስራሕ ዕድል ተረኺቡ እሞ ሓደ ትምህርቲ ዘለዎን ሓደ ትምህርቲ ዘይብሉን እንዳሃርዳ ክልቲኦም ተመሳሳሊ ግዜ ኣፕላይ ገይሮም እቲ ትምህርቲ ዘለዎ ሰብ ኣብቲ ስራሕ ነቲ ናይ ስራሕ ዕድል ንኽረኽቦ ወይ ንኽውሃቦ ዘለዎ ተኽእሎ ዝያዳ ዝለዓለ ኮይኑ ይስማዓኒ ምክንያቱ ፍልጠት ኣለዎ ትምህርቲ ኣለዎ ኣትሊስት ዝኾነ ነገር ክኸውን ይኽእል እዩ ናይ ኮምፒተር ምፅሓፍ ፍልጠት ተልይዎ ናይ ዝኾነ ሞያ ፍልጠት ተልይዎ ሙኽኣት ስራሕ ኣብ ሓደ ስራሕ ንኣብነት ንስኻሲ ሃናፃይ ኮንካ ገዛ ተሃንፅ ሰብ ኮንካ ሓደ ኣብቲ ዓውዲ ንሱ ዝተምሃረ ሰብን ሓደ ጠቕላላ ብዛዕባ እቲ ዓውዲ ንሱ ኣፍልጦ ዘይብሉን ክልቲኻ ተመሳሳሊ ኣፕሊኬሽን ሒዝካ እንድሕር ኣብቲ ቦታ ስራሕ ከይድካ ዝያዳ ዕድል ዘለዎስ ንምን ርድኦ ነገር ክኸውን ማለት እዩ እንደን ካልኣይካ እንታይ ኣለዎ እዚ ናይ ትምህርቲ ብፍላይ ዝኾነ ሞያ ምስ ካልእ ነገራት ንዝተኣሳሰር ኮይኑ ዝስማዓኒ ወላ እውን ንስኻ ናተይ ትብሎ ሞያ ክህልወካ ከሎ እቲ ናትካ ነገር ወላ ስራሕ ንኽትረኽበሉ ሰሪሕካ ንኽትነብረሉ ዝቐለለ ኮይኑ ምክንያቱ ኣነስ ከምዚ ሞያይ በዚ ሰሪሕ ክነብር ክእል እየ ትብሎ ነገራት ኣሎ መሊስካ እውን ኣብ ዝኾነ እዋን እንድሕር ዳ እቲ ፍልጠት ኣብ ርእስኻ ኣሎ ኮይኑ ናይ ባዕልኻ ዓቕሚ እንድሕር ዳ ተረኺቡ ናይ ባዕልኻ ትካል ጌርካ ድዩ ካልእ ነገራት ጌርካ ክትንቀሳቐሰሉ ትኽእል መድረኻት እውን ዓብዩ ንኣብነት ንስኻ እንድሕር ዳ ኤሌክትሪሻን ተማሂርካ ብውልቅኻ ኤሌክትሪሻን ናይ ምዃን ተኽእሎታት ኣብዚ ዓዲ ይሰፍሕ እዩ ጥራይ ንስኻ ዓቕሚ ይረኸብ ማለት እዩ ተቆፂርካ ንኽትሰርሕ ጥራይ ዘይኮነሲ ናይ ባዕልኻ ገዛኻ ኮይንካ ተን ዘድልያኻ ንብረት ትሕዝ እሞ መሰረት ካሊ ምስ ሰባት ዘለካ ወይ ነቲ ትካል ናትካ ላውስ ጌርካ ኣብ ከባቢኻ ዲ ካልእ ነገራት እንዳገበርካ ከምኡ ገለገለ ሰባት ገለገለ ኣሕዋት ኤርትራውያን ኮይኖም ከምኡ ብውልቆም ዝሰርሑ ከምኡ ሪኦ ኣለኹ ንሳቶም ተሰዲዶም መፂኦም ከም ዝተምሃሩ ገሊኦም ናይ ማዕፆ ሰራሕቲ ክኾኑ ይኽእሉ
ገዛ ከደንቲ ክኾኑ ይኽእሉ ናይ ፈርኒቸርስ ገለ ስራሕቲ ክኾኑ ይኽእሉ ተማሂሮም ኣብዚ ግን ካብ ብውልቆም ዝሰርሑ ኣለዎ ሕጂ እዚታት ብዙሕ ኣድቫንቴጅ ዘለዎ ኮይኑ ስማዕ ናይ ትምህርቲ ነገር ከም ዝበልኩ ከዓ ብዓብይኻ ናተይ ትብሎ ሞያ ኣለካ ማለት እዩ መንእሰያት ነዚ ንክገብሩሲ እንታይ ክገብሩ ኣለዎም በልካዮም ማለት ሲ ሕጂ ከም ዝበልኩ ከዓ ቀዲመስ ካብ ትምህርትስ ንስራሕ ይብሉ ምሽ ኣይኮነን ሕጂ ንዓኻ ከመይ ምበልካ ሕጂ ንስኻ ተማሂርካ ብውልቅኻ ስለዘይኮነስ ኢንጀነራል ክንሪኦ ከለናሲ 3 ዓመት ወይ 3 ዓመት ፍረቓን ከምዚ እንታይ ይበሃል ኣሎሲ 7 ዓመት ንኸይመሃሩ 7 ዓመት ይድንቁሩ ገለ ዝበሃል ኣሎ ሕጂ 3 ዓመት ፍረቓን ሰሪሖም ምናልባት ሓደ ተወሰነ ገንዘብ ክሕዙ ይኽእሉ እዮም 3 ዓመት ፍረቓን እንድሕር ተማሂሮም ግን ዝያዳ ን7 ዓመት ዝኸውን ፍልጠት ኣብ እምሮኦም ኣሎ ማለት እዩ ሕጂ እንታይ መገለፅካዮ ሕጂ እስከ ነዚኦም ኣለው ብሕጂ እውን ናብ ትምህርቲ ዓለም ዝኣትዉ ኣብ ትምህርቲ ዓለም እውን ዘለዉ ክሳብ ክንደይ ጠቕሚ ዘለዎ እስከ ክንመሃር ምኽኣል እንታይ እዩ ዘለዎ እቲ ፎርታይል ናቱ ጠቕሚ ናቱ ሓደ ኮንፊደንት ኢኻ ትኸውን ምክንያቱ ትሰርሖ ዘለካ ትፈልጦ ኢኻ ሞያኻ እዩ ዓውድኻ እዩ ዝያዳ ካልእ ሰብ ከዓ ንዓኻ ምሽ በቃ ንዓኻስ ቀሊል ነገር ኮንፊደንት ኢኻ ትኸውን ሕጂ ካብ ኣብቲ ንስኻ ትኸዶ ስራሕ ዲ ካል ነገራት ካብ ኣብዘይ ትፈልጦ ደንበርበር ትብል ካል ነገራት ወይ ንዑ ሳትሎም ነገር ታተማሂርካ ትፈልጣ ናተይ ዓውዲ እያ እዚያሲ ናተይ ስራሕ ያልካ ተኣትዋ ስራሕ ኣብኡ ብጣዕሚ ኮንፊደንት ርእሰ ተኣማንነትካ ዝለዓለ እዩ ዝኸውን ከምዚ ዶ ይኸውን ኢቭን ወላ ኣብዚ ብፍላይ ምስ ሕጂ ዘጋጥም ዘሎ ናይ ምቕናስ ሰራሕተኛታት ኣብ ትካላት ገለ እንድሕር ሪኢኻ እዚ ናይ ፀልወካኒ ንዓኻ ተረዲኻኒ ሕጂ ኮንፊደንት ኢኻ ትኾን እቲ ስራሕ ክሰርሖ ኮንፊደንት ኢኻ ናብ ስራሕካ ክትወፍር ኮንፊደንት ኢኻ ገዛኻ ክትምለስ ኮንፊደንት ኢኻ ኣብ ዝኾነ ኣጋጣሚ ኮንፊደንት ኢኻ ናነ ስራሕቲ ሞያ እዩ ዝኢልካስ ምሽ ሓደ ዶክተርቲ ዶክተር ኢሉ ክዛረብ ኮንፊደንት እዩ ዝኸውን ምሽ ኣነ ብከምዚ ተወዲየ ሓኪም እየ ኣነ ኢንጂነር እየ ኣነ ገለ ንስኻ ከዓ የዕበይ ናስ ብዘይ የገድስ ሞያ ምዃኑ ይተርፍዎ ከምቃማይ ይኹን ነዳቃይ ይኹን ዶክተር ይኹን ካልእ ነገርሲ ኩሉ ሞያ ምዃኑ ይተርፍዎ ስለዚ ኣነ ከምቃማይ ምባል ዘሕፍር ኣይኮነን ከምዚ ተራ ነገር መስለና ከምዚ ቀሊል ነገር ክላ ገለ ትብሎ ምሽ ከምቃ ሞያ ጥበብ እዩ እዚ ንባዕሉ ሞያ እዩ ሕጂ ኣነ ከምቃማይ ምባል ዘሕፍር ኣይኮን ከምቃማይ እንዳር ወዲት ከምቃማይ ክኹን ስርዓት ነው ኣብዚ ዓዲ 3 ዓመት ድማሮ ሰማር ቀሊቲ ምስ ካልእ እንድሕር ዳ ነር 3 ዓመት ፈርቓን 4 ዓመት ዲ ገለ ትመሃር ለኻ ከምቃማይ 3 ዓመት እንድሕር ዳ ትመሃር ለኻ ኮይንካ ሳበይ ዘሎ ትፍልይ ክልቲኡ ይባልዩ of course ረዲኣኒ ዝኾነ ይኹን ናይ ሞያሽ ኮንፊደንት ክትከውን ገብረካ ካልኣይ ከም ዝበልኩ ናይ ስራሕ ኣማራፂታት ካኻ ዝለዓለ ይኸውን ኮይኑ ይስማዓኒ ብዓብይኻ በቃ ቅሳነት ኣለዎ ኮይኑ ይስማዓኒ ምሽ በቃ ቅሳነት ትቐስን ኣነሲ ስራሕ ያለኒ ሞያ ያለ ብዙሕ ዝኾነ እዋን ክሰርሖ ዝኽእል ናተይ ዝብሎ ስራሕ ኣለኒ እንታይ ክሰርሕ ይጨና እዩ ኮይኑ ይስማዓኒ ብሓፈሻ ካልእ ኢንጀነራል ክትሪኦ ከለካ ናይ ትምህርቲ ዕድል ሓደ ብጣዕሚ መሰረታዊ መጀመርያ ክትብሎ ዝፀናሕካ ሓደ ትፍልጠታ ንሳኻ እዩ ዝኸውን ትፈልጦ ትውንኖ ናይ ገዛ ርእስኻ ሃብቲ ይህልወካ ርዲሃኒ ብድሕሪኡ ክሰርሓሉ ተኽኣልካ ትምህርቲ ፅቡቅ ክሰርሓሉ ተዘይከኣልካ ክትምህረሉ ዘኽእለካ ኣጋጣሚታት ክፍጠር ይኽእል እዩ ኩሉ ብዙሕ ነገራት እንድሕር ሪኢኻ ሓደ እቲ ናይ ትምህርቲ ዕድላት እንተተረኺቡ ዓይንኻ ዘይምሕሳብ ምናልባት ናብ ትምህርቲ ዓለም ሕጂ ዝኣትዉ መንእሰያት ገለ ኣለዉ ክኾኑ ይኽእሉ እዮም ኣብዚ ሕጂ እዋንን ወይ እውን ትምህርቲ ዝጅምሩ ወይ እውን ዝመፅእ ዓመት ትምህርቲ ክጅምሩ ዝደልዩ ኣብ ምድላዋት ዝርከቡ ተተኻኢሉ ስኖም ነኺሶም ኩሉ ብዙሓት ቻለንጅስ ኣለዉ ኦፍኮርስ እቲ ናይ መጀመርያ እዋን ብፍላይ ከም ዝነበልካ ዓንተ በቲ ናይ መጀመርያ ዓመት ተምሃሮ ከለና ብቲ ነገራት ደይንፈልጦ ቋንቋ ገለ በቃ ኩሉ ነገራት ነቲ ንኩሉ ነቶም ማተርያልስ ገለዋላ ንክትፈልጦም ሓደስቲ እዮም ኣይጨንቐካ መጀመርያ ናይ መጀመርያ ዓመት እንድሕር ዳ ፅምም ኢልካ ሓሊፍካያ ግን ብድሕሪኡ ሕፁነት እዩ ረዲሃን ምክንያቱ ትፈልጦም ኢኻ እቶም ነገራት ገለፍቲ ናይ መጀመርያ ዓመት ክብል እዩ ንሳ ቁሩብ ቻለንጅ ንሳ እንድሕር ዳ ሓሊፍ ኢልካ ብድሕሪኡ ዘሎ ሕፁነት ትፈልጦም ማተርያል ትፈልጦም ኣገባባት ትፈልጦ ካልእ ትፈልጦ ፎርሙላ ኩሎም ነገራት እንዳፈለጥካዮም ስለትኸይ ኣዲ ናበልካዮም ከዓ ስለትኸይ ዝያዳ እንዳቐሉሉ ኢልካዮም ዝኸዱ ኣብ ገለ እዋን ስኒ ንኽስ ምባል ተደሎ ኮይና ትስማዓሉ ማለት እዩ ብጣዕሚ ፅቡቅ ናሆማ ናይስ ፅቡቅ ኣይድያ ከሂብካና ናሆማ ካብዚ ወፃኢ እውን ኣብ ዝተፈላለየ ናይ ኦንላይን ኮርሳት እውን ወሲድካ ኢኻ ትምህርቲ
كابتي نسخة استمهارك كابانا زقلصو نسخة مو قلبلنا بدهري شعو ناتون زلو بدهوتات سلمتاي ونا وخيت كازبل أرسات كان علينا اسكا بزعباتي أونلاين زوست كام كورسات قلبلنا أونلاين وصلكم كورسات درجة تنهمي جمرياتنا أونلاين تمرت زبال بمصورات أتنا كورونا تايم دنور اللي جزيات تمرتنا مهارس لزنورنا أوينا لنا بدهريو وهبكا أونلاين جلسنا يزوم تمرتات جرانيرو أوكي أيامنا دنيا نيرزنا أونلاين تمرت زبال بمصورات أيامنا دنيا حكم الزرع حجي أحسن أيوة والله في كاسكبي كات مرة وهيك كاجلا كمان جليد بالنير ده كورونا مس مسألة جد لازم نعطي جنبرات حساس دري كلاسات كاب أونلاين كنوها مس جمرنا أوكي كخون خلي مالتي لحسيت تزنا بلد مرتب مستوى نا أونلاين كورسات قلا كورس دوم زنا برا نزولهم مش معي قلا إذا حاسبهم زنا برا تمرتات نيرهم نا فيديو إديتينغ مالت بريمير برو تماهيرو ماستر كلاس كوينو دحري نا جرافيك ديزاين ون تماهيرو مالتي يادوم قلا مستمهاركم كاني زيادة مورتي باقيتات تنداشو من أجبر كيد من الباتات تنايت قلا نجار دخون قلا كوميديس لأنه نيرو مثلني دحري نابتي سينماتوغرافي زبال لاو قادت سيدا سينماتوغرافي تماهيرو مالتي سينماتوغرافي مستمهاركو قالت نيرو ناي كابت ناي درست قلا كساتف دليا قد بهاينا ناي مباتا زبال ناي سنة صحف كساب نقلها فيلم دايركتين مالتي أب سلام أكاديمي بنمرسي صالح تماهيرو مالتي دحري نزاف كورس أب داشو قالت سلطناتات بموسى نرجع أبديت كوينو نبدأ تعرفات دام سخونة نجارات كاني فما أقولهم كده ببكزي أو مالتي. actually ناس نصحفون كم تمهار كا دفلت سنصحفون تمهار كا خانا editing تمهار كا خا ناي فيديو دايركتور وان تمهار كا خانا فيلمي سلام تاخنا زون كلهم عودات بأونلاين كتمهارهم كيلكا تمهنات ردوي هرياتو تزحلف وانت ناي مجمري عوانات نحنا زنا أبز عبد مسمى خمس ولقات ناي أوت بيلي ناي قانقا ناي كالت مرتات نابلنا أو تتمرتات نيري حجي بو من سرقا الناس راح قا أبجزاي كوينكم مهارو لزخ مشكل نزقم زولقات ناي كورونا جزينة زعت حساس وامسكير أوكي الناس راح بسكم مهارو لزخ مدرخات هالله مالتي كبيرة حسيبة نجي قال يوم توم مبلغات يوم هوانات في الله يمستوى مهاران في الله ناي سلام أكاديمي مهارو لازم نبرنا أوان زناي أرتز ملكت مسممر قدام سنبت زيادة نخو خوون تناي تمرت جزيات زيادة عندها ما حصلنا عندها لابنا نمهرونا بتجزير نعمسنا مالتي قدام سنبت زلو جزيات نحن مهارون نقدر نيرنا مالتي في كورس تجزيها أسرك أيو تبغى سوشيال لايف قال خالد زمان خالد قوم جزيه لو كان يعوض تسميت كاتحلف أي خام مالتي وين قلت تينا بقونا بأونلاين زملسن قلت الناس راح تكون مهار كابز بالحساب زملسي غلبت الناس راح كاخد نبران لك قال حقوق صدراهم كله هاولو كالي صاون بومنصر قال نجر كتقبل عليك عنه قال زهراي قاعد عليك مدبها تشوفنا عليك جنو هردا بينها سرح لك ስለዚህ በትንዳ ሰራሕካ በትኻታ ዘናታ ናይ ዕረፍቲ ግዜኻ ተናይ ትምህርቲ ግዜ ተሕልፋ ማለት እዩ ከምኡ ንምባል ጆናት ናይ ኦንላይን ስከይደት ናይ ኦንላይን መጀመርያ ምሳእተው ሓቃ ሓሻይ ንዓይዳ እዩ እቲ ግዜ ንዓይ ኣዳኺምና ሓቃ ምክንያቱ ብስራሕ ፀኒሕካ ትምህርቲ ነቲ ዘሎ ነገራት ክትፍትሽ ክትፈልጥ ክትፍትን ገለ ሕዘካ ኮርስ ካልእ ነፃ ዝበሃል ግዜ ኣይህልወካን እዩ ካብ መቕረብካ እውን ትርሓቕ ኢኻ ብዙሓት ትረኽቦም ዘይበልካ ሰባት ትእልዮም ካብ ምክንያት እታ ግዜ ካብኦም ክትርሓቕ ኢልካ ካልእ ነገር ኣይኮነን ግን ኣይተኣኽለካ ነታ ግዜ ሳይትጋላብጠካ ስለዚ ትጭበጥ ማለት እዩ that's why ሕጂ ብዙሕ ድሆታት ዝምሉ ኣለዉ ምክንያቱ ኣብ ገዛ ተዓፂኻ ንበይንካ ኣብ ቅድሚ ኮምፒተር ተፋጢጥካ ድሕሪ ስራሕ ንስቲ እንታይ ዕረፍቲ ግዜኻ ትበሃል ታሻ ክትሰትየላ ድዩ ኣብ ገዛኻ ድቅሰላ ገለ ዝግባስ ንዓ መስዋዕት ትገብራ ማለት እዩ ናብኡ ናብቲ ሽፍቲ ክገብር ዝገበረኒ ምክንያት እንዳተምሃሩ ክሰርሕ ካብ ምብላይ ብጣዕሚ ፅቡቅ ናሁማ ለንቅነ እውን ንኣዲስ ኬትካ ከም ዝቐናኻ ኣብኡ እውን ፊልሚ ሰሪሕኻ ከም ዝመፀኸ ካብ ዝዕለልና ነጊርካ እሞ ጉግል I think so ዩቱብ እውን ኣላትካ ሓዳስ ዩቱብ እውን ከፊትካ ኣለኻ
እታ ዩቱብ ካም ወንታ ያትብል ንገረኒ ወይ ንገረና ነዞ ሰብትና عندي ناهي برودكشن تبلا بزقربا أوانات من فيلم تباهيلو قلقل نحن زغون صراحة حتى دخل نبركت كابز بالحساب ناهي برودكشن زبل ناهي يوتيوب شانل أوريدي كابز ورح خدت كبابي استمرتوا فيلم تاتي لنا هذا حسبنا يعني نحن قرب نتسي أودينس والملاسا يخونوا وين هذا حسبنا يعني فيلم تات المزعان هم تباهيل استدالو ناهي برودكشن زبل له قالونات كارو ميديا زبلونا ركب زي أو أرت تبقرب في فيلم تات حاجرنا حسب يقولون سون حدش channel already مثلا لما تقول تصلح كان يسرح جزئيات already بزح سرحنا له أصلا عشان أسرح مشان بزح بنسرح له هنياتو نحن في المسارح إحنا نحرنا تحبرت تسوي هو ولا كتير حبرت تسوي زري زلها بزعواتي تسرح هو وزلا أفريقيا خلوا لنا يعني تقولي نسمع عرم متان خلوا أو قرب نتنا حبرت تسوي بتاعنا إحنا استمرنا يتم مهارات زاونا أنا نسا قواتنا هذا زي كون استعد الرخيم ناس فدتنا ساعتهم شر من الكبار مالتي. طبق نعمة أنت إسك أبزينا يتبع خد كهذا قلنا خاسي كم زبالك وقديم فيلم تاتي خاص صار خد كأنها عميم كهاو طبق ون كم تزازمة نجر كاني تمليس كون أبت فيلم تات تأيد نيركا مش نسخة زت خلهم جلنات كأمارات هلو اليوم وي تصريح مودعاتي ونابا خمس يوم. مستير دام لي وقال لي حل إلى إني غيدا نيرة مستير دام لي وقال لي بيك عاركي لوي كابتل عليك ناتي نور درسنا نيرو مامزي already عندنا بالقاعدة حرتنا يتمرت أوانات مستزازنا قال صراحة تات نيرو مامزي قينا تسردكو تسريحهم زمصون حجينا خلنا مزرقح دلوقتي سخون اليوم مالتي ساعتهم نيرم كاوه أنا مباع كاركي دسي سكاو خساتف كابز بالنجر بدرستنا أبغى ناي دايركتين عليان نوع المستضاف زبدي كابز ناي صراحة أولاد كنا قطعها صبوا قطعها وينها جبت حسبنا تسريحو على الحجي ناب نظام قصور لك صراحة تكون صراحة زقنا عندنا editing كيد الله already قدي تزازيمو كم ترايناتي ترايدي كونهم كادة تسريح زنا سوون حزنا يزغدنا نسرح نيرو مالتي بتعمل صبو نهما موداتا كاي كونه حتى كون كلتا ثلاث حتات الله يعني اي نوددي نايغت فكاني انتي كبلا كاد ليسك كم زي زبركوس بزح ناي تمرتي دليت زلكا من سيخا قانقا تماهركا مويا تماهركا بأونلاين ناي إديتين تماهركا كم اون ناي دايركتور فيلم تماهركا ناي سنة صحف تماهركا قال جي you know that كمزي قليل ነገር አይኮነን كمزي مش ብዙሕ ነገራሲ ሞኻ ምስቲ 8 ሰዓት ሰሪሕኻ መፂኻ ብዙሕ ደኻማታት ዘለዎ ስድራ እንዳዓለኻ ገለ ንኹሉ እዚ ነገር ሓሊፍካስ ክሳብ ክንደዩ ትምህርቲ ንዓኻ مش أوشتق أتيوسي كتمهار الزلكة تمرتي نعخان تايدي نهو حدا بعديتي فلتات إني هجيت فلتات كمستفر عليه من قدرتك ترغبوا تخليها في كورس أبز حجوان علمنا عقم مصحفت اللونا كان هذا اشتغل عليه نقرات كله وليه وهذا شاقن كم زغل لك هذا صنع فيها I don't know تنايت مرتكب قدم مثلا تتقداس إنك نيرو خون خلي بزي بلو تناشر وان قلت ما هي كاسي زغنا نقر كتقبل مدلاي مثلا حجيك تفلت زيارة مدلاي كوي سمعان زغنا نقر تماري على كاب تمرت ترايدي مرس كم تياري كاب صاصة ما هيرو بشبه جي كاب زغنا نقر ما تخليها في كورس قلت وسان نقر تمرت تروح تفلت تروح بقول تخل بوتا أو تركب مع مالك كوي سمعان ولا بيت تمرت فلت تروح بقول معك اللي وين ما بوتا يمي ديت مرت إنها تخيل لها حد نقدر لها فلت أدلي لها مالتي مصحفت نببت لها سلام دايت نبب لها فلت أدلي لها مالتي زي تمرت إنها تمهر لها فلت أدلي لها تمهر لها وين سمع بزيادة عبيت مثلاً أب نفس العبيت كرأس لزدل خون خيل كويني سمع كاوز بقسي مثلاً تراي تمرتي اللي تاتنا لها of course كا أنا هاتونا أبنتي أبزنا في خالد قاعد نقدفه زعما جرافيك ديزاينز أمرين ولا جرافيك ديزاينرات كريهم كله لوجو صرحوا بانرات كدالو بالخريهم كله زيهم فلات فترة يمين الدبل نيرة أفولتوني نيرة مستمهار كوهم كجورة فيها فيلم الصحف سب كم زي مش أملاخ كوين الكسب سمع عن نزنبر وأنا غير لها كم يجيرون صحيفهم وكم يجيروش نزل فيلم خوينو
ዝብሎ له ነይሩ حافظ سب حجنا عي يعطي جزء مساحة الصحف سبسي بقى كان نجري نيو معي صحف صحف مسحف كان بيقول والله أنا كم يجري صحيفة وزي كم يجري مسحف سبخمي صحف قال الدنيا أيوه حتى حتى سواتات نسميه أوكي يلي كان كنت صحف مدلاي كان يرو جرات مرتقي جماهير كله صحف قافين من يرا قلت متات قال فتاة النيرة إنه زهون صحفات قال فتاة النيرة بدرجة في المكان الصحف قوانيرة تمرت مستمهاركون كي تمهار كله الصحف قوان تمرت مستمهاركون الصحف قوان في المتاجر فلا لي يا أخي تمرت كي تمهاركون زي زخون أفلت أو زي ولا كله سيدة ترى بك أنا سمعت هيك بدي الصحف قوان حجي كريان كله تسعدني معناته هو يكون يجير كي تصحف هاي نمر جيجانيو عبد الزي جوور كون نجر سلزي تسرح تراي تسحف أخو في ناس لازم نمر حجي تناي تمرت مهلاون زي مهلاون في اللي يسيعزو ترد زي تمرت تجبرهم نجارات من الوقت بزهم نجارات عنوة تجبروا دخول القنية فليتك تجبرهم نجارات من كل جزء قللت يوم تردهم يخاط فرطهم يخاط أنت تجبر على خاط فلتي خاط كم زلوا خونني النايت من خمالتي لازم نايت مرتي نجارتي كساب كم زي ولا على نوع عنده فليت تجبرهم نجارات نعين نتصنت في الدنيا نعين نتصنت في الدنيا confident القوني نتصنت في الدنيا وحسنت سمعني خمريات فليت تجبرهم على خلاص لا حسب مالك فلتت تدرخ أنا كأخذ لي زين من الوقت قول يزود أكاي مثلاً. بيتعمل صبغ نهما أبا خلقات تنكف كتب لنا صنع خاب زعبة متحفتون ناب كلون كساقا قركا لو ما أنتي متحف أبز جزء زوكا كمتي زبالكاو أبناء فيلمي أبكالنا إديتين فوتو I think so كاميرا وانتسأليخا كل نجارك طبعا يانو قصي خاون كازلا هجي داتواي حاجة دي في كام مثلني تي لما متحفتي أنا ببنيركا سلام انتاي خاتي متحفتي هجي عبد جزيزي بزحة سواتي زاربيهم كلا زي متحفتي ناي ترجم كوينو تم ترجمون أرتعاطات بتعشم زي جبر لا أود جبر قال ساسيت كوينو منا قال لهم بزحة سوات أنا وين كابزو فلتهم كاب من باب تأشمو زقور له هجي اتم من باب حماق مالتها يكونن بتراش جنا ينبوبني مالتها يكونن ينبوبيهم ينتايدا مس تيناي ترجم يعملوا سلازلو نتناي ترجم قدف ندابلو خدو كتير خلها تعشم سكفتات فترة الكا هجي نهم تنببي خا توصلي خا ناي تاريخ متحبت اليوم ولا قال ما بقرا متحبت قال زخونو تنببي خلصو يفلت كن بحفشا كم تزدل لا يكونن انتاي سلازرع اخا وانتاي سلازخون كي اخا تجي زحت لا بالكات خيزلا انتاي سكل بيك عاركي كم تفضل زي درجة زحلف عامتات كان زحتش أنا سرعة 4 سنوات هاسي ببوانس مسحفت من بزحت سدل لي نير كايخا ولا تزب لك أقول كده تنام من باش واحد كان دحري جن عندك فحكم مسكتكم تاجزيه كم زب لك أنا خلنا تصدمت مثلا ما أنا أتابع حدا وأنا سكلت كورسات أونلاين دوستر لهم جزيات نيرو زي كم زب لك زناي سنة تمرت 3 عامات كبابي وسيرو كاب نباتات نصحف كساب نلاي فيلم أو كل تعامة تنقلنا قل كباب وسيرو جي شعورنا نبني رب دحريو زناي سينماتوغرافي كم زل بالكاز ناي كاميرا مالت سينماتوغرافي لبعض ناي جرافيك ديزاين قلنا تبغى بون زوستم تنور كتمرتات يعني دحريو خاتنا مصحف قلنا نجر كعب مسي مالت حجز يوم كلهم دابول مستمع على هيوتا خوينا مسلك صبي لامر كلتاشان 14 سنه توحدوا مستزنبرن غزيه كساب 30 مصحف تخنب بمدب كيرانير تذكير كاي وقت مودا 13 شو عتلين شي دي مصحف تغن هوا عزيزا يربح حسا كان 14 سكين بكون تولي انت بالخيطه احسوا كان حاجه اما داي كوينو مسلكات زياده من باب تخال نغرات ابتنتي تمرت زوزز نوركو نعو ريفرنس تاشو زخونو زياده ناباتو سيرچنا مغبار زعباتو من باب قلنا هو درجه خير كم زاد بالكوهاتا غزي داشو مصحف قال في لاين عشت مصحف عوش تصوم قال نود نبرنا 3 وحده توصل كاوناجي مستزنبر غزي انصار ማለት ነው ወዓሉት ናይ ስራሕ ሽፍትታት ካ 3 ግዜ ስለ ዝኾነ ኣብ ገሊኡ ናይ ዴት ፀና ገለ ቃየር ስለ ዝኾነ እሽማ ይኮነ ብኸው ምታሊ ሆፍሊ ሕጂ 2015 ግን ወተና ዓምን ናይ ዓም ከም በዝ ሓሰብ መጽሓፍ ነግረ መገደ ግን ኣዛ ዝበልካ ናይ ትርጉም መጽሓፍ ኣገሃያ ኣብዚ ሕጂ ዋን ከህየሱ ዝግበኦ መጽሓፍቲ ብዙሓት ኣለውና
ولا بزح حدا فون صار صحاف كيا قدم حجون علينا نيرنا قال مصحف إذا ينتهي لمن تهي كم استحتي لمن تهي أرتو عديكم بروح لقال لك يعني ما هذا مصحف كل بدو كل ناسي ترى أنا قرأ يكون جي حدا مصحف سينايك ندي سبعة صراحة أراي ترجم مترجم وتسجم زي الله يكون دحر مترجم جن لاوت قبل الكا ديزاين كدلي كاي جرافيك ديزاينر كدلي كاي مالتنا تكابر تصرح لك كدلي كاي نعونتي مصحف كرتزات كدلي كدلي كاي زئر ملكا كدلي كاي نقرام نبعلسي أبسلستني سرعة نتبع الرم سوالو قالها الرم سوال ملء حسابات زئرم سوالو نزيهم كلهم قورم زغل حادثة تبلع جيزيهم كلهم كلات نقرات زيادهم أبت مصحف استخاطتهم صحاف له أرتعى له ديزاينر له بعبيخ احتام له شيء تزرقح خاله عداق خاله مالتي اجي اذا حنت مصحف كتصحف نقول نايزون كلهم سواد زياتهم صراحه ابقلقل وقالت مصحف تتريهم قد انت يتصقم على مسلك بعلم مرتعوم بعلم صحفهم بعلم زرقهم كذا خولج لا حنت مصحف يا رابزي شو ما متقاس من الله نتنا عداقه شو مسخاون على الله سلوز نور حجي انت يخول اذا حوس واسا ابت مصحف زاز بلاك هذا مصحف يجي كله بعلم داشن زورو أو زول جيجا ناي قالات ناي سرعة نتون مالها كورس كلاتنا كنصحف نخيل خود صحافي كود صحف خود صحافي سلازخونه ناي مقرام حلفنا زي كله خود جنك الرموز كل سوات نعوم يعتبوا أنا عاد مصحف قاعد صحف زلا هذا مصحف زي موكسي نولدتها زنبر كرسي نحرقوي زخونه نجارات أو تقمت علىها أتنعوز نبض زول الجنريشن كأقوي زخونه حسابات رديتنا بروسيا سر صار نعود عزيز خير لازم مصحف نحط صحف على خاطر حلفنا تاوي خاطر حلفنا تاوي كان نحط مصحف حلفنا توصيل كا صحيح كا نتحبر تسب نحرات دكتور الله وين كا اتحبر تسب كانت مصحف كموكس نحرات كما الله وين ابكم حن نحرات هم راغي تذكرت مصحف نحرات خلا كوينو صار خالف خلا تزي له حد معلتي الله بعمل ثلاثه مصحف قال الصحف سوات الله ثلاثه مصحف صحيفه بس نعبد عليها يقول حد مصحف ناخذ صحف سكندي جي زوستلا دو حدا شي حد مصحف ساوي وش حدا عامل يتولى ردي هان وش حدا عامل دو حدا سكو دالا معناته مجمري خد صحفه كتب بباي هاري رايت تقبرها صار سلسه غزي قال سري رايت تقبرها دحريو زنبو زريو سمات هالو اكلات هالو عبيت صحف تخون خولو نايت عود مهران خون خولو قال راي لي كاز وهابي نسب نخد سلسه سوات راي لي كاتبو يا صحيح ولا مره راي لي نسوم ريوم حساباته بوها نعوها اني نسخات السلاسل مسلات كحساب مستزمص اكاريتو كات السلاسل اذن وعلو غزي يوصل ناي 3-4 ورح غزي يوصل اب حنت مصحفنا نزرب ساعات صرف 3 ورح يوصل كان نحر اخر اخر كنت 3 ورح يوصل له نبي شي ورح وين دحريو ناي مرتع كالله تمرتع انا بعد حنت مصحف نخرت رتعسي ساعات نتبي قالات قال نخت رتع زلو غزي نبعلو سي كندي انت واحد اذا قطيفه ثلاثه عستمالتي نفعرت عين هرني شيء مصحف كينك ساب شي ديش سو نقص دلك اخر زغبات تسرح كاول هذا ساب 3-4 ورح غزي يخوصل ردي هاني بعد ساب شي ديش ورح زوسدو واراتو لالو نحس ابت مصحف تصحف كما ارتع كما عقبنا يترتع يزي زلو ازي اومون الله ስለዚህ እዚ ሁሉ ከይድ እዚ ሓደ ዓመት ኮይኑ ብዘይ ካነ ሕትመትን ናይ ገበር ምስራሕ ለቅርጽ መውፃእ እንገለ ማለት እዩ እንድሕር ደኣ ከምዚ ግዜ ዝወስድ ኮይኑ ሓደ መጽሓፍ ንምጽሓፍ በናይ ፍጥነት ዳዩ ኣብ ውሽጢ ሓደ ዓመት 2-3 መጽሓፍቲ ዝጽሕፍ ሓደ ሰብ ወይ ዝትርጉም ሓደ ሰብ ምትርጓም እዚ ካብ መጽሓፍ ከብል ባህልሽ كموا ولا هن بصوفيات ولا بتمتوا مصحف اندحراري خمسي كمو يلا حكايات ذكي اندحر اخو خوينو كمي قليلونا راي اسات يا ماين غبر دلنا انت بو منصريت هيغاتاتنا زبزح زلو باهاتا زغل نغرات زلو بو منصر هيغاتاتنا يبزح ات مصحفت خاني كم زحجر لو بناي ترغم مصحفت زي مر رامبابي حق المزرع سلام داي تقولك وددر كوين ورا بويا كوين حنت مصحف حدا ترجم ما خلص كاله دغما داي اما ترجم مصحفتي انا ترجم ما يلبس نحن دمتم ترجم دي باس بعدي هذا حساب كمزي ابي حنت قبل ازدل ነገር አለ ወላ ነተአንባባይ نحن كمان بدي مش مصحفت ما نقدفهم نحن كمان بدي ابتز صحاف زولو خل زفر زولو فريات كانت عن كان حممن إيراننا أوركوت لنا الجامعة يا أبا خلو خلفا كاسي نهم عارك كم زي
ብዙሓት ሰባሲ እንታይ ገደሸኒ እንታይ ግድፅላ ገለም حوي معري عركي معري إذا مثلا يكونن أنا متحف بزي قدس أنا ندحر أترجمة ناي سنغافور متحف اللاسي أب ترجمة على لاس قاعد يجي درجة عمت قريبة قلنا يجي للناس ولا يليو أنا نو تميل كاب سلسلة 4 ور حول بار نقدر أنت الرأي كاب سلسلة 7 تمسح شو بقينا تاش من قبره بالحريون 7 كيسوا دس يزبلن اندحر جيجاتات الله خبط جيجاتات هجي انت اخبل دلي انا نمنتاي نهم سي اندحر مصحف غزي اخا خباي اسقا ገንዘብ ካይብ ከይ ካትገዞ ዘለኻ ተረዲ ኻኒ ገንዘብ ካይብ ካድ ገዛ ካዮ በዘይ ገድስ አነ ዲ ሕቲመ የትርጊሜዮ አነ ዲ ተርጊሜዮ አነ ዲ ጽሒፈዮ በዘይ ገድስ አክቹዋሊ ነቀፌታ ማለት በተዘዋወረ መገዲ ዓብ ትምህርት ምርካብ ማለት ተረዲ ኻኒ እቲ ዝነቕፈካ ዶስ ይምህረካ ይደሎ አዘርዋይስ እንድሕር ተረድኒ በኋላ ዘራባ ምክንያቱ ጌጋታትካ እዝን እዮም ዝብሉ ዘሎ ሰብ ንሕር ጌጋታቱ ክፈል እንተ ዘይከኢሉ ዘርአለም ደንቆሮ እንዳኾነ ይዝነብር ሕጂ ንምንታዮም ድስኮፉ ስክፍታ ዲኽብሎ ፍርሕዲ ይኽብሎ ገለ ኣይፈልጥን ግን መብዛሕትኦም ሰባት ኣለውስ ኣነ እንድሕር መፅሓፍ ኣተርጊመ ሕቲመ ገለስ ንሕር ወሲዷስ ጥዋዕ ብላታ መፅሓፍ አይ ዶንት ኬር ኣይትሸየጥ ኣይግድሰና ንዓይ ዘገድሰኒ እቲ ኣነ ዝገብሮ ሰባት ኣንቢቦም ንዓይ መልሲ ክብኑ ከለዉ እዩ ንዓይ ትምህርቲ ካብኡ ክቐስም ከለኹ እየ ብዝያዳ ኢኻ ሽዑ ዝፅዕረሉ ብዝያዳ ኢኻ ሽዑ ዝስርሓሉ ስለምንታይ እዮም ግን ዝስከፉ ናሆም ዓርኪ ስለምንታይ ኢና ንፈርሕ ሕጂ ሓደ ባህል ኣሎ እሱ ኮይ ፍልጠት እንድሕር ኣሎ ኮይኑ ካብ ኩሉ እንዲ ዘድሕን ፍልጠት እንድሕር ኣሎ ኮይኑ ብፍልጠት ክትነቅፍ ትኽእል ኢኻ بفلتت كاتت نتخليها فلتت زي ما الله كل جزء فرح قبلك أخوي نسمع كلاي زعبينا كم زي نحن كم حبرة سبت قبل رئيتين كنا نتسكتينا رئيته سي من كوين يزبل زي أجناح ما مالنا جريته ما تسكها خلهم زغت بلو زلخا رئيته توهاب كليها رئيته توهاب كلها خمزي كمزي قدمش نتريته بخوفة لبي مقبال مالت عبيتك ترى مفتقر ما كم مش عبيت درجة عبيت أنتي نايد عبيت كيد خاصي بمثال الموسخ مالتي ريتو نحط أول الله ميكي مسحت شيء الله تزرق حتى كفافل تحت مالها عندها هذا ميكي تحت مسحتي بدي أنا شيء بدي نايد حيت برزولو نهار أجلس أجمع له ميكي إذا مسحتي أتى متى نوحي صار حسي بدي أتجمع له كحتى مكورس أبحث ما تسكجل أنا قال حرايدك تاخا هتقبل اوكي نعاي هتعرف مساي يكون كانت باس عاد حريها حتمتك تصبو كوني زاتهم كاي مصحفتي يدت اشمخ مصيوم تسدبو اليوم نعمتها كبخا خنبر خولي نوت كمزي قال مصحفت خحتهم خلوك سامع خني تاشموني ندمب كاين كلها استمع كروت دي ريدان دحر تقبل الله وينكا وريد تعب الله نسخه بو من صلك انسخاتنات كعودي تتنطفلو زلها ነገር تعبيلا ريدو من صاق ማለት ግን ትዝኸፈ ማለት እዚ አይተናነብና ያናልና ከመብረተሰብ እንጂ አነ ዝብል ሕብረተሰብ አይቆነን ዝናትና ምሽ ኣብዘ ይከውን ግን አነ ንብል ምዃን አነ እዚ ኣብ ሕብረተሰብና ተምትዕቢት ያተወሰንሽ ريدان دحر ذاتي تقبل الله وينكا بخال መንገድ እኮ አነ ፈለጥ ትብላለህ ማለት رجعان سلازي تحبرته سبزي على عند بيزقبارت حساب أهم الله إذا أنا حبرته سب أبتزعب بزولو أبتزفر زولو فريات كلمة ترى أنتي مماي دي مماي مش كم زي أميجو قده خد أنتي زي جلس بلون نجارة هيكون فيتنا تزارب كم زي برجع جنزب كاوتشي خير خاتم بقول زلها جزيها خاتم كي خاتم بقول زلها جنزب كاوتشي خير خاتم بقول زلها نتيجة مصحف ناسي of course تواقعهم سلامة تاي خبر كل فلتنا بزح عم بتصير زي بقولهم استزوج صناعي حكمة تعشون جيركا of course تمز خبروا إن مصحف زوج حبرة السبق على حماينا نحن حد مصحف 10 مصحف نهار جزء حدث سبسي كنا نخاف المش نفلت إلى خلاتنا توابو سلام تاي كبير قال قد محجونا بيتي باقليس كايرا تزنب مصحف حد مصحف 3 دقيقة تاني قاعد تشيت كان سو ما تصبوت تشيت على خونه خلي مثلا لازم استوصوا مستريحات مستدلنا ناي من باب ناي ام باب الحبرتسب تاريخها اوف كورس كومو خوم بحرياوي تقبل ነገር
ከምኡ ትሪዝን ከም ዘለዎ ኮይኑ ንስኻ ዘውፅኦ ዘለካ ወፃኢታት እቲ ኣንባባይ ዘውፅኦ ዘሎ ወፃኢታት ዘባኽኖ ዘሎ ግዜ ነታ መፅሓፍ ከንብብን እቲ ፀሓፋይ ክሓስበሉ ክኽእል ኣሎ እንታይ ይቐርብ ኣለዎ ክብል ክኽእል ኣሎ እቲ ሕብረተሰብ ከዓ ክመምኽ ክኽእል ኣሎ ኖት ኣብ ሶሻል ሚድያ ስለ ዝረኣኻዮ ሓደ ብዙሓት መፅሓፍቲ ከለዉ ኣንባብ ዘይረኸቡ መፅሓፍቲ ፀሓፍቶም ብዙሕ ውጥን ቅልቅል ዝብሉ ስለ ዘይኮኑ ተቐቢሮም ዝተርፉ ማእያ ዘይብሎም ብሉፃት መፅሓፍቲ እዮም ፀሓፍቶም ውፅእ ውፅእ ገለ ስለ ዝብሉ ኣብ ስክሪን ብብዝሒ ገለ ስለ ዝረኣዩ ከዓኒ ይጥቀሙ ኣይጥቀሙ እቶም መፅሓፍ ከዓ ቫይራል ዝኸዱ ከኣሉ ካብዚ ዘተሓሳስበኒ ነገር መፅሓፍ ብዋኑ ይኮን ብፀሓፊ ይኮን ካ ትፈልጡ መፅሓፍ ብትሕዝቱ እዩ ዝፍለጥ من تعرف وين كون زجدسني أبدو لو تخيل ده زجدسنا هذا حبرة سبنا I think كم زمش ولا تزندبت بلو نقحات كون زجوب بقط بلو حبرة سب نزاد الرجال نقحات زي أجنبي بس سلام انتهي يعني فلتني قال سلام انتهي يوم نهات الناس ما بقول الله وين زانتا تفتيرهم مصحف تصحف زي كل زلوا بس حجوان سلام انتهي نزتحاتاتون تو اودينسي تأنبابي معناتو نتوم ناي بعلم حساب افليقهم زانتا فتيرهم مصحف اداليونا علاقه زورو سبات يتابعوا من حق نمزرا قبل عون كتابع ترجم بلاعلي كابر 2 مليون 10 مليون سشت مصحف زول دلوات فيهم مزيارات صبات مصحف يا مالتي لسنا عاجزا مالبات تمام بقلاوي زانتا كنت فلستو بتفولطو بعدخا بباهلخا بتنات كان قربا زغون بخرد اكا زغل قليل زانتا افليقو نصحف الكاسب قديفكا بزعبا لاي كال مساخا مستنات كام مصاصا زي كاين مصحف صحابلكا ناول بيكا تقتلو الله على الغالتي يمص بدحري يكفطر هيكدن يتفطر مرهاو مدس اب فيلم زبلا حنت زد نقبها على ناتو نزوم ناتناسي نتوم ناتنا نحناسي ناتنا بزي مفتاو نستاق زلنا ولدو اينا وناتو ኣብ ዓለም ዘለዉ ፍሉጣት ኩሎም ሕብረተሰቦም ስለ ዝረኣዮም ፍሉጣት ኮይኖም ፀሓፍቶም በሎም ኩሉ በዓል ሰኒ ሸደን ኮ ናይ መጀመርያ ሕብረተሰቦም ስለ ዝረኣዮም እዮም ንሕና ክንሪኦም ጌልና ምሽ ኣብ ዓድና ዘለዉ ፀሓፍቲ ንሕና ተዘይርኢናዮም መንክሪኦም ንኽእል ስለዚ እቲ መቦቆላዊ ዛንታታት ክፈልቕ ክሓስብ ክምዕብል እንድሕር ኮይኑ እቲ ናትና ኦድየንስ እውን ወይ ድማ እቲ ናትና እቲ ንሕና ከም ኣንበብቲ እውን ነዚ ነገር እዚ ክንደፍኣሉ ክነተባብዑ ይግባእ ኣብ ዝኾነ ራእይ ወላ ፊልም ራእዩ ሕጂ بلوصات تواساتي قال وعبيت تواساتي قال بسكرين فوتو متليوم هذا فيلم زي صبغت يعيد نعرف لا ايش جمرت اندحر اخوي انت فيلم زبل صقراتكم تخيل لكن زي عسب يلنقا دحري انت يخون سب يحمق صبغت فيلم قال بقى قص تواساتي خاطر قص يسرحني ابارت قص يسرح مصحف قرا قال قص يسرح يመስለنا تحسي يسرح تحسو خاني مسرا خايو مسنبب كايه تستمقرن تفدي ነገር ስለዚህ እቲ ሕብረተሰብ እውን እንታይ ይገብር እንታይ ይብላዕ ኣሎ እንድሕርዳ ዘይፈልዩ ፀገም እዩ ሕጂ እውን እዚ ናይ መፅሓፍቲ ነገር እንድሕርዳ ናብቲ ዝነበሩ ናይ ቀደም ደረጃታት ዝነበሩ ናይ ቀደም መፅሓፍቲ ወንቲ ንብለሉ ዘመኑ ኮይና መፅሓፍ ናብኡ ገፁ እንድሕርዳ ክምለስ ኮይኑ እቲ ኣንባቢ ኣብዚ ዓብ እጃም ክትፀወት ክንቀፍ ዘለዎ ንእቲ ሰብ ሞራል ምንቃፍ ማለት ሲ ከምዚ ህየሳ ገለሲ ኣሎ ምሽ ህየሳ ማለት ባይዘወይ كمزي من مدقاس مالت هيكون داون مغبار هيكون حسابات مهاب مالتي زياس كم زخت كوني رازس كم زخوني رابزن ابزن جيغاتات هالو مسمرت اوتات مسجبتات الله كاتبو بو تاريمو لو صبو ندحر ابو زي تاريمو خويل ግን انا نابنسي ميك صحافاي كاين كحنت مصحف صحيفكايا زين صقمالو امو ازس كرمالو اب نيكس يلا خلايت مصحف صحيفكا ندحر اخم اتماسازل يغافصيمكا دحري صحفو مصحف انتام سي دغزوما حتى قدامي مصحف بتستوها بكاري ايتون دحر اما حيش كان مصحف زياره علينا تكفلوا غرخو لازم صحف كاين مصحف تشعو كما يصوبو بيغوي مهاد نو منبر لازم بلاي صحفتنا بفلاي انتاجو تزهوبنا زلو حلافነት እንተዝወስድሉ ተመራጽ ኮይኑ ይስማል كم زبلكايو I think so تي responsibility كنوزلو زلناونسي نحنا خوينو يسمعني let's say تايدبل انا كما كففالي دحر ወይ كما حتامي دحر مصحفتي مصينسي قدمتي مصحفتي كيراخو ናብ حتمت متاو ريام كل ነገር ولا دحر تخيل عامل لك سرحتኛ تجبر تغيرها
ኣለዉ ናቱ ክኢላታት ኣብ ኣፍሪቃ ድዮም ኣብ ገለ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ኣለዉ ንሶም ክሰርሑ ይኽእሉ እዮም ኣታዊ ብኡ መገዲ ክረኽቡ ይኽእሉ እዮም ብዘየገድስ ክንደይትዎም ንሶም ተሰማሚዕካ ግን እቲ ትሕትሞ ዘለካ መፅሓፍቲ ነቲ ናትካ ትካል ውሕስነት ስለ ዝህብ ብፅፉፍ መገዲ እውን ናብ ህዝቢ ስለ ዝቐርብ ዘሸግር ኣይኮነን ኣርትዖት ዝገብር ሌኣውድ ዝገብር ሰባት ቆፂርካ ናባኻ ብመገድካ ክሕትም ዝመፅእ መፅሓፍቲ ረኣይለይ ከመይ ኢልካ ኣርኢኻ ናብ ሕትመት ክትእትዎ እሞ ብድሕሪ ሽዑ ኣንበብቲ እውን ደስ ዝበሎም ናትካ ስም እውን ዳዓበይ ዝኸይድ ካብቲ ኣነ ክገብሮ ዝደሊ ጃስ እውን ኣብጊሴ ኣለኹ ማለት እዩ ሕጂ እንታይ ክብል ደልየ እዚ ግን ኣይንወዞን ኮይኑ ይስማዓኒ ሕጂ እቶም ተርጎምቲ ድዮም ወይ እቶም ባዕሎም ፀሓፍቲ ባዕሎም ሕቲሞም እንድሕር ባዕሎም ተኣሽሙ ዘከፋፍሉ ኮይኖም ክሳብቲ ክንድኡ እውን እቲ ዓቕሚ የለን ኣብ ንሕና ምክንያቱ ምስቲ ዘለና ናይ ኣናብራ ሲትዌሽን ተረዲእኻኒ በቃ ናባይ ከምዚ ከማይ ዳ መሰሉ ሰባት እዮም ዝኾኑ ምናዳብ ዝናይ ትርጉም ተረዲእኻኒ ሕጂ እቲ ኣነ ዝብሎ ከም ናተይ እውን እቲ ኣድቫይስ እቲ ምክሪ ክህቦ ዝኽእል ከምዚ ኮይኑ ይስማዓኒ ብፍላይ እቶም ንሕትም እቶም ነካኣፍል ገለ ማለት እዩ ግን እንታይ ክብለካ ናሆመይ ኣብዚ ግዜ እዚ ከምዚ እቶም ዝትርጉሙ ወይ እቶም ታሽሙ እቶም ፍሉጣት ናይ ዓድና እውን ኣይኮኑ ጃስ ኣለዉ መንእሰያት ኮይኖም ዓበይቲ እውን ኣለዉ ንፉዓት ትርጎምቲ ብዙሓት ከም ሙሉ ብርሃን ሃብተ ገብርኤል ሕጂ ሙሉ ብርሃን ሙሉይ እኳ ይሓሽ ቁርብ ይንቀሳቀስ እዩ ኣብ ዓመት ድዩ ኣብ ገለ ኢዶ ፀውንቲ መፅሓፍቲ ንሱ ዝትርጉሞ በዓል መንገሻ ሃብተ ካልኦት እውን ኣለዉ ናቶም ዓበይቲ ናይ በዓል ሶፊያ ዝተርጎሙ ገለ እኳ የለውን ብሂወት ኣብቲ ዘለዎ ኣምላኽ ብየማና ኢዱ ይቀበሎም ግን እዞም ንሪኦም ዘለና ናእሽቲ እዮም ገሊኦም እውን ኣይንፈልጦምን ኢና በቃ ሕጂ ኣነስ ተበግሶ ቅናት መገዲ ቻይና ዝተርጎማሲ ሓደ ተምሃራይ ናይ ኣብ ቻይና ዝምሃር እዩ ትወዲ ካብኡ እውን እታ መፅሓፍ ኣንቢብዋ ገለን ሕብረተሰብና ተጠቂመ ብምባል እዩ ኣተርጊሞ ሕጂ كله خليهم كم جيهم بلوصات ወይ ካልኦት بلوصات كله خليهم ግን ስለምንታይ እዮም እቶም ዓበይቲ ከዓ ክትርጉሙ ብቕዓት ዘለዎም ናይ ቀደም መፅሓፍቶም እውን ተተርጎመ ክሳብ ሕጂ ከማይ ፀሚኢኻ ብደስ ኢልካ ትሰትዮም ተንብቦም መፅሓፍቲ ኣለዉ ስለምንታይ እዮም ንሶም ክቀላቀሉ ዘይተኽኣሉ ኖርማል ዘይንፈልጦም ከም ዝበልናዮ ብዙሕ ሽግራ ዘለዎ መፅሓፍቲ ወፂኦም ተኣሽም ዝኾኑ ዘለዉ ስለምንታይ ከምኡ ይኸውን ትብል ይወፁ እቶም ዓበይቲ ስለምንታይ ኣይወፁን ማጂ ዝተፈላለዩ ሚት መድረኻት በዚ ሕጂ ዘለና ኢና እናሃልዩ ኩነታት ማለት እዩ ኣብ ገለ እዋን ገለገሊኦም ብዘይቀልዓሉ ኣጋጣሚ ኮይኑ ከም ትፈልጦ ምስ ብዙሓት ካብ ናይ ቀደም ገዳይም ኣርቲስት ድዮም ፀሓፍቲ ገለ ኣጋጣሚ ኮይኑ ብዝተፈላለየ ሚቲናት ገለ ምስ ብዙሓት ናይ ምርኻቕ ዕድል ኣጋጢሙና ነይሩ ሕጂ ገለገሊኦም ነቲ ዘሎ ሲትዌሽናት ዝፅልኦም ነቲ ኩነታት በቃ እስክዳሓን ሓደ መዓልቲ ገለ ዝዝግብ የን ኩነታት ገለ ዝብሉ እዋናት ኣሎ ገለገሊኦም ከዓኒ ኣረነቱ ምክንያቶም እውን እንታይ ምዃኑ ንፁር ኣይከውን ወይ ናብራ ወጢጥና ገለ ዝብሉ ብዙሓት ኣሎ ሕጂ ከምዚ ንበልካ ብዙሓት ንፉዓት እኮ ኣለዉ ናይሽቱ ኮይኖም ኣዝዮም ንፉዓትን ብሉፃትን ኣለዉ ከም በዓል ዮናታን ብርሃነ ኣሃዱ ደስታ ዓለም ኣለዉ ብሉፃትን ንፉዓትን ናይሽቱ ወለዶታት እዚኣቶም በቶም ዓበይቲ ጥራይ ክትግበር ኣለዎ ነገራት ኣይኮናን ዘለና ኦፍኮርስ እዚ ነገራት እዚ በቶም ናይሽቱ ወለዶ ክትግበር ክኽእል ኣለዎ ኢቨን ሲ ትንእሽተይ ወለዶ እዩ ዝያዳ ክሰርሕ ዘሎ ግን ትንእሽተይ ወለዶ ነቲ ዝነበረ ክብርታት ነቲ ዝነበረና ዓቕሚ ነቲ ዝነበረና ደረጃ እህሲሱ ንዕኡ ኣጥፊኡ ዘይኮነ ንዕኡ ሓልዩ ካብኡ ዝያዳ ጎሊሑ ንክወፅእ ኢና ንዛረብ ዘለና ኣብ ዘመንና ስለምንታይ መፅሓፍቲ ይባላሸው ስለምንታይ ኣብ ቴስዓታት ዝነበሩ ኣብ ዘመነ በዓል ቤና ሃይለ ስለምንታይ ኣብ ናይ በዓል ተኪየ ተስፋይ ስለምንታይ ኣብ ካልኦት ስለምንታይ ኣብ ኣቶም ዘይተበላሸወት ናይ መፅሓፍቲ ስለምንታይ ኣብ ዘመነ በዓል መምህር ሙሳ ኣሮን ዘይተበላሸወት መፅሓፍቲ ኣብ ካልኦት ኩሎም ዞም ዓበይቲ ዝበሃል ኣብ ዘመኖም ስለምንታይ ዘይተበላሸ ስለምንታይ ኣብ ዘመንና ሕጂ ተበላሸ ንብሎ ኣለና ናላት ኣብ ዘመኑ ከምኡ ይበሃል ነይሩ ይኸውን ግን ትሽዑኡ ዝነበሩ ከይድታት ኣብዚ ሕጂ እዋን ከም መወከሲታት ወላ ኣብ ስነ ፅሑፍ ገለ ክንመሃርኩ ከም መወከሲታት እንጥቀመሎም ኣብዚ ሕጂ እዋን ዝፈርዩ ፅሑፋት ዘይኮኑ ቀደም ፈርዮም ዝነበሩ ፅሑፋት እዮም ቅድሚ 2000 ዝፈርዩ መብዛሕትኡ እዋን ዝመፁና ዝነበሩ ከም መወከሲታት ንሳቶም እዮም ሓፀርቲ ዛንታታት ቅድሚ 2000 ዝተፃሕፉ እዮም ዝመፁኻ ወይ ኣብ መጀመርያ 2000 ዝተፃሕፉ እዮም ዝመፁኻ ከም መወከሲ ክትሪኦም እስከዚኣ ርአይዋ ገለ ተባሂሉ ዝመፀካ መወከሲታት ማለት ስለምንታይ ኣብዚ ሕጂ እዋን እዚ መንእሰይ እዚ ከፍርቕ ዓቕሚ ስለዝሰኣነ ኣይመስለንን ከፍርቕ ዓቕሚ ስለዝሰኣነ ኣይመስለንን እታ ዝጎደለት ንእሽተይ ነገራት
سخا حلفنته أمر إذن ولدوزي كفري كمارهمر كتصحف كفل لعلت قدم زنبر ولدو بزح opportunity تازلوه بزح عقم زلو بزح حيل زلو بزح فلتات زلوه ولدو يخمان تاني إيش تقول لنا زلان إنه إيش تي نقدر ده حلفنا أنا صحافي نحرقه هنا ميك عارفي صحافي يعني أرتعاي كالي نعوه تهوه أنا تصحيفه مصحافي هسه تصحيفه له زي أرتعاي نعوه زمر كتري أرتعاي نحرق أوديو صحافي نحرق صحيف أوديو جرافيك ديزاينر نحرق ديزاين جيرو أحتماي نحرق أحتمو أكافا لا نحرق أكافا فيلو أمباباي نحرق بزقب أنبيبو اتمسرح ستمتلو كواليتي زلو نجرك أبغى مثلاً ولا مصحف تابزون يكون ناس نتون نحد زبالة صراحة هذا نفس نتون تيم وورك يكون أو قابلوا سنة وتصير هذي زين يوم تمزقود لنا زلوا هذا حجوا أبنفس وقف أرتناتنا موسيقى تاريخها قد أماي زي أماي دمس أو بعلو فيلم تاريخها دراسي دايركتور تواساي بعلو مصحف تاريخها صحافة أرتعاي جرافيك اللي أوت جماراي كله كله أحتمال يكافها لا يبعلو هجي أبع لها بين خدمة بيتي بيننا نبلس لزلنا ينام استقبل صحيح كان يمكن أنا هو من الحردة أنا صحيح كان كذا الليل الحردة هي بكامو نعون الحردة أساسا ما يريته كاني إذا نسخة هبن نريته صباح نقول أب أمبب تتصبين نريته خاقدين هبن زلها ترى هذه سلازي إذا أب أمبب حنريته صبوا نهربين تسخة هاب كان ريته وي كما هذا مسؤول سلسلة سواء صبوا الحردة أخوين تهوني أوكي نهردا صقم مالو يلكم منو خوينكم اتي نسخاتكم زراخم موت صقم اتي اب دغز صبيا زلو نتا مصحف نسون كهبني باغيروسي وي حماق صبوي كسمعي وي صبو كسمعي نسخه تمثاليت وي ما مثالي نايت صباح صبين زلو ريته اخنا انا من كان ببلي لخلك فزي ثاني شيء تقول لنا نجر مزخول عقمي حلفنت كاكم زلبلك هي يقبريكم زي يقبر يكون حدا بيت هتمت نايبعلو أرمتي نايبعلو كرسات حستي كله وكو صقم باجت من البات كورس كله خلهم تناي باجت صقمات يله خلونا الخون تعاون تازي فكر خون خيري جن اتليست تمصحف نقرا يترفال ترديهن ولا تصحافه تصحافه سي ريموا مسي خون خيري قرصون مغبارا يترفال تو جزي تجنزب سي وصي واي محتام تواهيل وصي واي مرتع تواهيل وصي واي لا او تواهيل وصي واي توصايتات غير ابوبو معلا وعيدي يعني نابوبو معلا هتوعلو زلها غبو زخونه معلا بزغبا انحرا تسريح كد اتسرحات تصور سلازا تقول لنا زلان شيء ነገር بينا سمعنا حلفنت نهار بينا نفس وقف صحفت الصحف ነገር ሲባ አታዝዳ خمزيلو مصحف صحيفو نيرو قال خمزيلو مصحف صحيفو كمبال سي ترحنك ولا حد مصحف يتخون انت زي صحيفه واو قالت بين هاي الخمدي زخنا مصحف تنزلوا سلسته كيف المصحف إذا الحجاب عداقة دلينا نزلنا مصحف تاع عداقات نخرخب نصقم كينا انا زلوا نفس وقف انببت زي مصحف زلوا مصحف سلسته مصحف كندي عامتي خبرت جير ردي هاني اتفل لي راي ما سي حد انا تصحفكو ارستركم خاله تركي مويلو اب فيسبوك كو يغزر اخو صحافه حاوناسي أبتناتو بيج آتيريني رسل على سلاسة زخون مصحفتي ترجمة ما على كل ما أسمع شيء ترجمة مسجرة من يعني بعد لهاني ماشي نوم أركي تي مستير كم شابو يكون عقبة خد فتنينا كان باك جراوند يزولو أجن كعرن حرت فتينو صبا كتعشم هون قبران فتنا تزي كوين أجن ده حد حيو دي تبل حنت ده حد حيو ندو قلا كنت حد حيدا ده كتصل لا لسيوس لازم تخيل تعال بستغالة متن نعنا بقى تتهونا توم نبب كاني توم نبب دي توم نبلع كاني مريسنا نبلع أنا نسير ميك عاركي ميت مصحفتي كاب حاجة كا حوسوس دبل مصحفتي كشت أنا على قاعد شنو أنا عسرت مصحفتي بصفوف استحات ما بقى ودأت ينزل كان كاب حاجة حردا مليان كم ميت بعسرت مصحفت شيء ميت مصحف ببشح مصحف نحشيت كان شيء واتساك كوين يسمع الله
እንጀራና ኣፂኻ እንታይ ተባእሰኒ ካብ እዞም ፀሓፍቲ መዓልቲ ግን ትኸው ዘለዎ ንስ ምክንያቱ ኣነ ከም ብበሎ ከይነ መፅሓፍ ኣነ ፅባሕ ድጎ ፅሕፍ ክእል ኸ መን ይፈልጥ ኣብ መፅሓፍ ንክርዳ ፅሕፋ ኣለኹ ኮይነ ግን ኣትሊስት ከምኡ ከምዚ ምሽ በቃ ንእሽተይ ነገር ትህብ ንእሽተይ ነገር ሲ እንድሕር ዳኣ ገብር ኮይነስ ነታ ንእሽተይ ነገር ዘተዓባቢዋ ሰባት ኩሉ ታሽምጎ ኣሎ ንባዕሉ ትምዝራት ካልእ ነገር እታ ኣነ ትብል ሲ ኣብዘይ ቦታ ተዘይ ተጠቀምናላ ሓሽ ኮይኑ ስማ እታ ኣነ ትብል ኣብዘይ ቦታ ኢና ንጥቀም ኣብ ካልእ ተጠቀምናላ ሓሽ ንጠቀመላ ፀገም እውን ኣብዚኣ ግን ቦታ ኣይኮነትን ኮይና ትስምዓ ሕጂ ወላ ንባዕሉ ኣብቲ ምባሃል እቲ ኢቭን ወላ ኣብ ገለገለ መፅሓፍቲ ትሪኦም ሲ ናይ ሰዋስው ፀገም ኣጋጢሞዎም ትሪኦም ኢኻ ኣብ መፅሓፍ ከዓ ሰዋስው ስርዓተ ነጥቢ ገለሰ እቶም መሰረታውያን ነገራት እዮም ምክንያቱ እንታይ ትብላ ኣለካ ብዝግባእ ክርዳእ ንድሕር ኮይኑ ስርዓተ ነጥቢ ሰዋስው እውን ወሰንቲ ነገራት እዮም ኣብ ገለገለ መፅሓፍቲ ግን እዚኦም ከም ዓብ ፀገም ኮይና ትረኽቦ እንታይ ይብላ ኣሎ ክርዳእ ኣካል ኣብ ዘይክእል ሓንቲ መፅሓፍ ሲ ኣሕስወካ ሚከዓልክ ንእሽያታ መፅሓፍ ኣብ ሰሙን ገለ ክውዳእ እዩ መደብ ገይረ ነይረ ኣብ 2 ሰዓት 2 ፔጅ ምስ ኣንበብኩ ንክርዳእ ፀገም ምስ ኮነትኒ እታ መፅሓፍ ገዲፈ 2 ዓመት ገይራ ኣላ ብዘይ ቀል ዓለም እየ ዝብለካ የባሳጭወካ ሕጂ ሓሪቐ ሽዑ ንምንታይ ገንዘበይ ከፍ ኢለ ከምዝታሽሙ ጌርስ ግዜ ንምንታይ ገይረ ሓሪቐ ሽዑ ከም ሰብ ኣሕረቐካ ስለዚ ነዚ ወዲ ከምዝን ክንገቲ ኢና ከዓ ንሕና ኣነ ሕጂ ዝፀሓፋይ ንስ ዝፀሓፋ መፅሓፍ ብድሕሪት ኣብ ሲለ ገዝእ ገዝእ እየ ምክንያቱ ናይ ቅድሚ ሕጂ ዝኸሰርክዎ ክሳራ ግዜን ገንዘብን ኣለኒ እያ እያ ክገብራ ረዲሓን እዝታት ንኸይፍጠር ወላ ነቶም ፀሓፍቲ ንዕኦም ኮይና እዚ ንኸይፍጠር ኢና ሕጂ ከምዝን እንትኾነ ንብል ዘለና ኣነ እኮ ፅሑፍ ክእል እየ ፅሑፋት ዝፅሕፍ ገለ ታሽሙ ገብር ክእል እየ ጌጋታት ክህልወኒ ክእል ጌጋታት ከዓ ናኹም ዝን ኢሉኒ ሰየ መርሓባ ቅበሎ ቴንኪዩ ስለዚ እታ ዲስፕሊን ትበሃል ኣብዚ ታሽሙ የላ መስለኒ ካልኣይ ወላ ከም ፀሓፍቲ እዚ በበይንኻ በብጉጅለኻ ኮይንካ ፋሕፍትን ኢልካ ምኻድ ኣይርባሓናን ኢኻ ሕብረተሰብ ሓደ ፀሓፋይ ሓንቲ መፅሓፍ ስለ ዝፀሓፈ ኣብ ልቡ ነፊሑ በዚ ተታዕኒኑ ዝኸይድ እንድሕር ኮይኑ ክልተ መፅሓፍ ስለ ዝፀሓፈ ተታዕኒኑ ኣነ ክልተ መፅሓፍ ዝፀሓፍከ እንዳበለ በዚ ዝኸይድ እንድሕር ኮይኑ ኣብዚ ሕጂ እዋን እኮ መፅሓፍ መፅሓፍን ምትርጓም ምልክት ዝቐለለ ስራሕ ኮይኑ ትርጉም ሲ ክንደይ ዝኣኽሉ መፅሓፍ ተተርጊሞም ኣለዉ ኣብዚ ዝሓለፈ 5 ዓመታት ጥራይ ንግዚ ወላ ናባኻ ዝሕተምካዮም ዘይሕተምካዮም ብናይ ትርጉም መፅሓፍቲ ክንደይ ዝኣኽሉ መፅሓፍቲ መፅኦም ኣለዉ ዝሓለፈ 5 ዓመት ክንደይ ዝነፀኩም ክንደይ ዝነፀከዮም ኣለካ ይድበሃል እቶም ዝተሓተሙን ዘይተነፀጉን ዝተሓተሙን ይርኣዮም ክንደይ ክበሃል ይኽእሉ ረዲኻኒ ሕጂ ክሳብ መዓር ክንደይ ቀሊሉ ከም ዘሎ እቲ ነገር ይትርዳእካ ቀሊል ነገር ኮይኑ ዘሎ እቲ ቀሊል ነገር ግን ኣደነው ስለምንታይ ከምኡ ክኸውን ኣሎ ኣይርዳእካን ስለዚ ንሕና እውን ተበሪህና ኣነ ንብብ መፅሓፍትኩም ንሕዳ ከማይ ክንፀሞ ኮይና ኣትሊስት ሓላፍነታውያን ኮንኩም ደኣ ከም ዝበልካዮ ብጣዕሚ ከምዚ እንታይ እዩ ዝብል ኣሪስቶቶሊ ኣብ ፍልስፍና ወይ ከዓ ኣብ ዝኾነ ነገራት ኣካታዓይ ዝኾነ ሓሳብ ብትብዓት ክትዛረብ እንተዘይክኢልካሲ ንነቕሓትን ንፍልጠትን ሲ ዋላ ሓንቲ ኣይደለን እየ ኸያ ትብል ዘለካ እዩ ዝብል ሕጂ ኩሉ ግዜ ነቲ ንሕና ዋጋ ከፊልና ንገብሮም ነገራት ንሕና እውን ነቶም ዝሰርሑ ዘለዉ ዋጋ ክንቦም ኣለና ዋጋ በትፅቡቁ ዋጋ በትሕማቁ ማለት እዩ ሕጂ ካብ ኩሉ ትብዓት ክህልወና ኣለዎ ተባዓት ክንከውን ኣለና ንዓይ መፂኻ ናሆም ደንበብካይ ካባይ ድገዛእካያ መፅሓፍ ብዘይ ገድስ የለካ ዕቶ ይውን ኣነ ዝሕተም ኮቱ ኮይኑ ኣታ ሚክ እንታይ ዛ መፅሓፍ ከመይ ዳ ገለ ካብ ትብለኒ ሓመድ ክትገብር ኣላ ካብቲ ፌስቡክ ድዩ ኣብቲ ዝከኣል ኣብቲ ሶሻል ሚድያ ማለት እዩ ፌስቡክ ድዩ ኣብ ዩቱብ ድዩ ወርኤቨር ጥዋዕዋዕ ክትብል ኣለካ ክትገልፅ ክትክእል ኣለካ ንሓደ ዓርክኻ ደው ኢልካ ካብ ከምዚ ባ ከምዚ ክትብሎ ክትገልፅ ክትክእል ኣለካ እዚ ሕጂ ጉሉፅነት እዩ ዘርኢ እቲ ኣብ ውሽጥኻ ደሎ ከምዚ ሓታት ትኸውን ነቓፊ ትኸውን ብዙሕ ነገር ኢኻ ትኸውን ሕጂ ክግበር ክኽእል ኣለዎ ዝብል ርድኢት ክኽእል ኣለኒ ማለት እዩ ሕጂ ከምኡ እንተገበርና ተመራፂ ይኸውን ንሆም ዓርከይ ኤግዛክትሊ ዛቲ ዘለካሲ ኣብኣ ኮላ እንታይ መስለካ እታ መፅሓፍ ተፃሒፋ እንድሕር ኣብ ዕዳጋ በፂሓ ኣብ ገዛ እንድሕር መፅሓፍ ተመፅሓፍ ክዋንነት ኣይኮይና ድላይ ክገብራስ መሰል ኣለን ዋንነት ኣይኮይና ምክንያቱ መጀመርያ ፀሓፋይ ፓብሊክ ከይገብራ ናይ ጉልያ ነይራ ፓብሊክ ኮይና እንድሕር ዳኣነ ገዚአ እያ እዛ ሞባይል እዚኣ ሲ ኣፍራይ ኣለዋ ምሽ ናቱ ሳምሰንግ እያ ናቶም እያ
ገንዘብ ይሄም ሰምጻኸዋ ግን ናተይ ኮይና ተለሌስ በራ ተለሌ ጠቀመላ ተለሌ ወሓፋ ተለሌ ሰብሃ ይሃባኺ ስለምንታይ ከም ጌርካ ይለ ዝሓተና አካል አለ እንታይ ምልከተካ ይኹም ገንዘብ ይሄበኒ ገዚያ ተመሳሳሊ ከዛ መጽሓፍ እዚኣ እንድሕር ከም አንተ እሽሙ ኮይና ናተይ ዋንነት እያ ዝሕጅዋ ድላይ ክገብራ መሰላ አብይ ደክሳ ዝበፅሐት ዋንነት እያ ረዲሃን ሕጂ ድላይ ክገብራ ማለት እንካ አንተ ወይለካ ህየሳ ማለት ወይ ድማ ናሽሙ ነቲ ሓፋይ ዳውን ምግባር ማለት አይኮን ጎደታት ዘሎ ጽባቐን ጉድለታቱ ሪኢኻ ዝን ምባል ግን ንዓይ ፀገም ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ክንብል ስለዘይ ንኽእል ኢና ካብ ደረጃ ዝወሪድና ዘለና ኮይኑ ናብነት መጽሐፍ ይስመን ኣለና እስኪ ሃያስ መጽሐፍ ትብሎሲ ይመናል ደረጃታሽሙ መጽሐፍቲ ዝህይስ አካል ኣለና ይብልና በዛ ዓውዲ እዚ ግን ዘይተማሃረ ሰብ ስለ ዘለና ኮይኑ ኣይኮነ ማለያ ይብሉ ምሁራት ኣለና نحنا خماسي دفو طاب عقمنا استمهرنا يا اخوانسي اب عقمنا زخدنا يا كيدي اب عقمنا استمهرنا يا تمرتي كمان نحنا مسانا استمهرون قالوتم لا بعلم تاش مزغرون انا لازم ولا ما سلام اكاديمي نو بعلسي بممر سعيد صالح سفوري زلو صحافتي ወይ ካለ ነገራት ብዙሓት ናቱ መጽሐፍቲ ሒዞም ኣብ ምንጻእ ደረጃ በፂሖም ዘለዉ ኣለዎምሽ ኣብኡ ዝፈርዩ ዘለዉ መንእሰያት ኣብኡ ዝፈርዩ ዘለዉ እንድሕር ዳሪኻዮምሲ ካልእ ክገብሩ ዝኽእሉ እዮም የለውም ግን ኣብቲ ጣሽምታት ትምህርቲ ፍልጠት ገለ መጽሓፍካ ሕዝቢ ኢልካ ያስወጡ ማለት ስለምንታይ ትፍርሒ ገለ ክኸውን ይኽእል ኣደ ነው ድሕረ ባይታ ናይ ርእይቶ ናይ ምሃብ ድሕረ ባይታ ይፀናሕና ክስበር ክኽእል ኣለዎ ክዕረ እንድሕር ደኣ ኮይኑ ነገራት እንድሕር ዳኣተሽሙ ክስበር ክኽእል ኣለዎ ፀሓፋይ ኣነ ሚክ ብዛዕባ መጽሓፍካ ስለተዛረብኩ ንዓኻ ይተንክፈካ እዚ ከምዚ ፀሓፋይ ኣይብልን እዛ መጽሓፍ እዚኣ ብዛዕባ እታ መጽሓፍ ምዝራብ ገበን ኣይኮን ብዛዕባኻ እንተ ተዛሪበ ይገበን ብዛዕባኻ እንተ ተዛሪበ ይነውር ብዛዕባኻ እንድሕር ተዛሪበ ይፅያፍ ብዛዕባ መጽሓፍ እንድሕር ተዛሪበ ግን ሓላል እዩ ቅዱስ እዩ ስለዚ ነዚ እዩ እቲ ሰብ ክላማመዶ ዘለዎ ትብዓት በቃ እንድሕር ተቢዑ ሰብ እዚ ጌጋ እዚ ብትብዓት በቃ እዚ ጌጋ እዚ ጽቡቕ ክብል እንድሕር ጀሚሩ ክዕረይ ተዘይኮይኑ ግን ከምዚ ኮይና ክንቅፅል ኢና ብድሕሪ ናይ ትግርኛ መጽሓፍቲ ዝገዝኦም ክስኡን እዮም ሰብ ናብ ካልእ ሽፍቲ ክገብር እዩ ማለት ልክዕ ከምዚ ካልእ ኩሉ ነገራት ከምዚ ሲኔማታት ናይ ዓድና ተዓፅዩ ፊልምታት ኣብ ዩቲዩብ ዝፀዓኑ ዘለዉ እውን ነዚ ናይ ዩቲዩብ ናትና ናይ ዓድና ምርኣይ ገዲፉ ሰብ ኣብ ኔትፍሊክስ ተዓቂቡ ዝውዕል ዘሎ መጽሓፍትካ ንዕኡ ገዲፉ ሎሚ ደረጃ ዓለም ፋሒሉ ዘሎ ሰብ እንተወሓደ ነናይቲ ዝፈልጦ ነናይቲ ዝነብረሉ ዓዲ ቋንቋ ክኢሉ እዩ እንተወሓደ ጀርመን ዘለዎ ናይ ቋንቋ ጀርመን ዝተፀሓፈ ከንብብ ክጅምር እዩ ማለት እዩ ኣብኡ ከንብብ ምስ ጀመረ ኣብኡ ዝፀንሑ ፅሑፋት እንድሕር ዳኣ ንሳቶም ብዝግባእ ተፃሒፎም ፀኒሖም ካብቲ ናትና ዝሓሹ እንድሕር ዳኣ ረኺብዎ ነቲ ናትና ነቲ ናይ ትግርኛ መፅሓፍቲ ተመሊሱ እንታይ ምሲሉ ምብላል መፅሓፍቲ ዝሓሹ ኮይኖም እንድሕር ፀኒሖም መሳቶም ብኡ ገይሩ ይኸይድ ክብልን በዚ እዚ ንኸይፍጠር ኢና ከዓ ሕጂ ሓላፍነታዊ ንኾን ንብል ዘለኹ ማለት እዩ ፅላኣት ኣይኮነን ፀሓፍቲ ከይትኽርዩ ወፅሓፍቲ ከይክርዩ በርድሕና እኳ ኣነ እንታይ ድዩ ከምዚ ኣጠሚክ መፅሓፍ ደይፅሕፍ እንታይ ክፅሓፍ መፅሓፍ እኮ ኩሉ ሰብ ኣንባባይ ሓደ ኣለዎ ጀርመናዊ ፕሮፌሰር ሲ ይፈልጦ እዮም ኣረ ነው ምንታይ መፅሓፍ መንበቢ ክብለካ እዮም እዚ በዝሕረይ ዘሎ ኩሉ መፅሓፍቲ ዘንብቦ ወይ ድመስሎም ሰባት ሕጂ ግን ዘንብቦ ይኮንኩን ሕጂ እዚ ብዝሕረይ ዘሎስ ኖርማል እዩ ገዝኡሲ ዳርጋ ፍርቂ ገዝኡስ መፅሓፍቲ ዝመልአ እዩ ሕጂ ንዕሉ ነርናስ ሞንታይ ዳ መፅሓፍ ከፅሒፍካ ዶ ገለ ኢለስ ከመይ ገይረ መፅሓፍ ክፅሕፍ ኢልኒ ይሄ ኢለስ ተንብብ እንዲሃ ስለ ተንብብ ዲሃ መፅሓፍ ትፅሕፍ ኢልኒ መፅሓፍ ክትፅሕፍ እንድሕር ኮንካ እኮ ብዙሕ እቲ ትፅሕፎ ደለካ እውን ናቱ ተመኩረታት ክህልወካ ኣለዋ ለትሰይ ናይ መን ዝበሃል ናፖሊዮን ሂል ቲንክ ኤንድ ግሮው ሪች ክፅሕፋ ከሎ 25 ዓመት እዩ ዑደት ገይርላ ነታ መፅሓፍ ዑደት ገይርላ ክብለካ ከለኹ ነቶም ኣብታ መፅሓፍ ዘለዉ ውልቀ ሰባት ንዕኦም ንተኣሽሙ ንክገብር ንዕኦም ከዘራረብ ንኩሎም ንክበፅሕ ከስተንትን ተመኩረታት ንክነጠሪ ገለ እዩ 25 ዓመት ወሲዱሉ ሕጂ ብዙሕ ክፈልጦም ዘለና ነገራት ስለ ዘንበብኩ ጥራይ ኮንኩ ክፅሕፍ የልኒ ነቲ ዝፅሕፎ ዘሎ ኮይኑ መፅናዕትታት ክወስድ ዘሎ ይኽእል ኣለኒ መፅናዕትታት ማለት ከይደ ኣብቲ ቦታ ሞር ዝኾነ መፅናዕትታት ክወስድ ኣለኒ ምስቶም ሰባት ክራኸብ ኣለኒ ብምንታይ ዝፅሕፍ ዘሎ ብዛዕባ ገዛ ርእሰይ እንድሕር ኮይኑ ከዓ ኩቱር ዝኾነ ኣፍልጦ ኩሉ ብዛዕባ እውን ክዛረብ ክኽእል ኣለኒ ኢል ማለት ሕጂ ኩሉ ግዜ መፅሓፍ ስለ ዘንበብካ ጥራይ ኮንካ እውን ትፅሕፍ ቀዳምነት ክትፅሕፍ እንድሕር ኮንካ ስገላ ውሽጥካ ዝጋማጠል ነገራት ክህሉ ይኽእል ኣለዎ ናብኡ ዘብፅሕ ወይ ከዓ ዝሓለፍካዮም ደረጃታት ክህሉ ይኽእሉ ኣለዎ
እንጂ ስለ ዘንበብካ ጥራይ እውን ናይ ፀሓፍ ሕጂ ከምኡ ድመስሎም ሰባት ኣለው ትሚሎም ካብ ፅሑፉ ድውዕል ዝሓድር ኣለው ናሆመይ ክብረት ሃበለይ ብጣዕሚ እየ ደመስግን ግዜ ክሕዘካ ኦልሞስት ዳርጋ ሰዓትን ርብዕን ጌርና ኣለና ካልእ ክትብሎ ዝደለካ ነገራት እንድሕር ኣሎ ኮይኑ ናብካ ክገድፎሞ መደብና ክንዓፆ والله ثانك يو نفرق ساعات الخمسة هابا على ساعات من العلتوع عبيل كان تحت نتحساسي إلى بيك عاركي دحا نوم عاركي مستراحة منها كابتشينو هستيكا بعد كابتشينو ويكا نمسح كشفنا لك مالتي متحف سديد كان مرتاح سنة تقول هو متحف راس دلك تسقبي ولدان Anyway, thank you بيك عاركي already تاي بحافش لكن تناتنا حبرتسب just قلالتنا من باب الهجي of course سب كتصحف زنتنا مسحف فاشن زلو سب يصحف كتصحف صبو ነገር ምክንያቱ ተሞክሮ ላዞም ሕጂ ከምኡ ሎም ዘለና 15 ዓመት ተሞክሮ ናይ ናፖሊዮን ሂል እንዳሕራ ሓንቲ ውድእት መጽሓፍ ኣምፅዮ ተሞክሮ ፅይና ያለና ማለት እዚ ተደጋጋሚ መጽሓፍ ተሞክሮ ምጥራይ ዝያዳ ብስለት እንታይ ተጽሕፍና መፍላጥ ደረጃ ስለ ዘብጽሕ መጽሐፍ ጽቡቅ ነገር ግን ጸጋይ ማሕረ ተመርዖ ሾደን ዘለ ሓውና ኣለና ግሩፕ ኣለና ንሕና ናይ ባዕልና ኣጋጣሚ ብሰላም ኣካዳሚ ምስተማሃርና ዝገበርናዮ ደልል ኤሪ ጥበባት ኢልና ዝሰመናዮ ናይ ስነ ጽሑፍ ግሩፕ ኣለና እንጂ ኣው ንዕልና ጽሑፋት ንምጽኢና ገለ ኣው ካብ ብዙሓት ዓበይቲ ኣርቲስት ቀደም ጸሓፍቲ ተሞክሮ ዘለዎም መምሃራን ገለ እንዳመጽሓ ተሞክሮ ገለ የካፍሉና ኣው ምሶም መደባት ነምሲና ናይ ቋንቋ ኺላታት ናይ ትምህርቲ ዓውደ ማት ንዓና ሕጉዝና እዮም ዝብልና ኣው እንዳመጽና ሽንገ ኣው ካብ ዝበላ ሓንቲ ደስ ብለን ናይ ተመርዖ እንታይ ኣላ እዛ ኣጋጣሚ ክብረ ሃቦ ደጋጊሙ ካብቶም ኣብ ጎንና ዘለዉ ሰባት ሓደ ንስዩ ማለት ብዙሓት ኣለዉ ኩሎም ማለት ብሓፈሻ እንታይ ኢሉ ነይሩ ሽዑ ዝኩርኤ ጽሑፋት ዝኾነ ደስ ኢልካ ጽሕፍ ትኽእል ኢኻ መጻልካ ክእል ዝጽሓፍ ሱቕ ኢሉ ኣብ ዝኾነ እዋን ክመጻልካ ክእል ግን ንሕትመት ዝወፅእ ንዓኻ ትሕዙን ጽሑፋት ግን ይፈላለዩ ተረዲኻኒ ትጽሕፎም ምሽ ዝኾነ ጽሑፍ ኣብ ወረቐት ስለዘስፈርካዮ ዝኾነ እንታይ ሽሙ የብሎ ስምዒትካ ተውፅእ ኢልካ ትጽሕፎም ነገር ኣሎ ገለ ሕጂ ኣብዚኣቶም ጥንቃቐታት ነገር ኮይኑ ስማዕ ካልኣይ መጽሓፍ ትንጽሓፍ ወሸለ ጸሓፍ ተረኺብና ኣላ ግን ተጻሒፋ ምስ ተወድአት ክርዩ ዝኽእሉ ተልዮም ብዙሓት ኣሎ ክርዩ ዝኽእሉ እስከዚ ኣርኣይ ኢለይ ምባልካ ፀገም ኣይኮነት ረዲኻኒ እዚኣ ከዓ ፀገም ኣይኮነት ምክንያቱ እስከዚ ኣርኣይ ኢለይ ሞ ከምዚኣስ ሓሲበ እዚኣ ከምዚኣ ፅሒፍያ ሞ ከመይ ሓሲበ ክቕረጥ ከለ ኮይና ኣብዚያን ርእይቶ ኣለዋ ሞ እዚኣ ከምዚኣ ጌርካ ዓርየን ገላ ትመፅያ በእንተ ጠቂምካ ከዓኒ ትኸይድ ተዕርያ ሞ ድሕሪኡ እዚ ፅፍፍቲ ትኾነልካ እዘይ ኮይኑ ኣለልህዋ እንታይ ሽሙ ምዃን ግን ምናልባት ሕጂ ዝክንዛረቦ ፀኒሕና ኣይትፀሓፉ ይኮና صحاف مبر كصحاف زخلتلي بش بلو مبر معليها زي ولون صحفاتكم مشالو كم ساعه كم دقائق ناي هنداشو يبزح مبر ግን እቶም ዝወፁ ከለው እቶም ዝመፁ እቶም ናብ ደረጃ ሓትነት ናብ ተዓዘብቲ ገለ ዝበፅሑ ቫልዩ ክህልዎም ክብሪ መታን ክህልዎም ወይ እውን ጽባቐ መታን ክህልዎም ምስ ካልኦት ኮይንኩም ሸርንታት ትገብሮም ተመራፂ ኮይኑ ስማዕና ኣብ ዙርያ መጽሓፍቲ ማለት ዙርያ መጽሓፍቲ ከምኡ እንተዝኸውን ተመራፂ ኮይኑ ስማዕና استرفتهم عن ببتي خالي نحن كمان ببتي سكي نتهم مبوقلاويان ناي بعلنا زغور اوشتنا بزحات مهاسلو بزحات فترتلو بزحات سبع عملو زي اخلاص دالي قنت اما تسيينهم تسفى زغور صحاب بزحات سلازي اسكي ملسا خوخونا سي نفتو مبوقلاو قصنا خامسك زور نبل الراي ترقوم قال مشا ملسا خوخونا ناس نباتهم ቀደም ሰጻሕፉ ሕጂ ጻሕፉ ዘሎ ገለ ኾልኩ መለሳስ ከነገር ናቶም መቦቀላውያን ሞ ንዓቶም ከአስ ከንፈትሽም ንገና ጽሉ ሕሪቡ መንጽርካ እቶም ፈጢሮም ዝተጋገዩን አርሞ ክፈጥሩ ኸአነ ተባባዓለ ፈጠርቲ ከም ዘይብልና ብሕጽረት ተፈጥሯዊ ጽሑፋት ወይ ድማ ክጽሕፉ ዝኽእሉ ከፍልቑ ዝኽእሉ ስለዘይብልና ይቆና ብሕጽረት ከምም ዓይነት መቦቀላውያን ዝኾኑ ጽሑፋት ንሳቐል ፈጥሮ ዝኽእሉ ክጽሕፉ ዝኽእሉ እናሃለዉ ግን ሰብ ንዑ ገዲፍ ናብቲ ዘይድሊ ናብቲ ናይ ትርጉም ነገሩ ስለ ዝጎይ ዘሎ ሳቶም ከዓ ናብኡ ሽፍቲ ክገብሩ ጀሚሮም እንታይ ደኣ ስለዚ መለሳ ይኹነና ግንፅል ነብል እቶም ትትርጉሙ ዘለዉ ክጽሕፉ ካብ ከኣልኩም ከዓ ሓንቲ መጽሓፍ ካብ 3-4 ጸሓፍቲ ትትርጎም
ثلاثة أربعة مصحف تخوينا خب حنت مصحف تمتس سكي كال كتموت وقت صحفوز أنجلات كورنا عاد مدليس كحساس ولا أنا على نايسنا لبون نايسنا لبون قال زبالو مصحف تسي بني أمريكا وسنا لبونا استتصحف المصحف نعيني يرفعوا انت يا قبل كم تعرفوا يزوركوا دحر بايتنا كو يراخبني تردي هان ناتنا دحر بايتنا انا بعلنا كالتشرالنا امصاصالنا كالالنا ايفن ولا توما اوز ترغومسي نابانا بزطع منجد غيرهم انت زترغوم تردي هان اجينا ابنت امريكا بزعما حنتي ناي بيزنس بزعما ناي سنه جنزب قلت بالمصحف اندحر حدا سب ترغيمو تزنتو مصحف او امريكا بقى نيشين انت اش من تقبرسي ماكدونالد نا ماكدونالد كفت قال يلو اندحر خمس جبر يقول اندحر حساب هيبو سب امريكا وندحر ابو مصحفوا نا عيننا همسي نا ماكدونالد كفت يلكانسي انت اخذ قبر لي ابي انت اش مو قبر بدا ابزوريا يزلو قلل زبل ነገር እስከረሓን ከምዚ ወላ ጫውት እንበለ ወይ ብንቋቆ ጀምር እንበለ ከተንቋቆ ገዚካት ነተን ክልተ ቋቆ ተጫዋው ትፍሪ ነተን ክልተ ጫዋታ በቢሰ 4 ደሮ በረን እንደ ይበለን قبل زبلت كردا كاز نابا خناتنا حبرتسب كمصو انت زقلت ترغم كو خالي تزي يله هلولو بقى يخيد حساب كتهتمي 5 كتهتمي 5 كم قبل كنز حقاقات هيوت زبالو وا ابي وقت حقاقات زبالو بمسرت حقاقات هيوت 30 40 خندزي 10 10 تقلت 5 4 توسلت قلت تبايلو ولا يجيولو صدرر صحفات هذا اذا حقاقات زياتهم زي كندي سبام بيبو مالو زم مصحف زياتهم قبنا حبرتسب ካብዞም መጽሐፍ እዚኣቶም ኣየናይ በዞም መጽሐፍ እዚኦም ተደሪኹስ ህይወቱ ዝቀየረ ሰብ ህልወና ረኸቡ ኤግዛክትሊ ነቶም ኣብኣ ዘለዉ ሕጋጋት ዘተግበሮም ሰብ ህልወና ረኸቡ ስለምንታይ እንድሕር ዳኢልካ ምስናትና ሕብረተሰብ ዝኸይደ ምስናትና ባህሪ ምስናትና ኣማፃፅኣ ምስናትና ባክግራውንድ ዝኸይድ ኣይኮነን ኣዴኻ ካብ ኣዴኻ ኣቦኻ እንተፈሊኻ እሞ በቃ ኣዴኻ ቆልሕ ከይበልካ ገንዘብካ ሰሰሪሕካ ባንክኻ ዓቅቦ ዝብል ፅሑፍ እንድሕር ዳ ፅሒፉ ሓደ ኣሜሪካዊ እዚያን ኤርትራዊ ከም ዘላታ ተርጉም ካንቲ ኻሊስ ከመይ ይረኽብ በላ ትርጉም ኣኸለኻ ትል ባዕሉ ታክቲክ ደሊ ዝበሃል ምትርጓም እኮ ኣብዚ ረዲያን ነዚ ኩሉ ዝኣብ ግምት ብዘእትዎ ክትርጎም እንከሎ ንኩሉ ትናትና ኣማፃፅኣ ድሕረ ባይታ ካልእ ነገራት ብምሉ ኣብ ግምት ብዘእትዎ ነትናትና ሕብረተሰብ ብዝጥዕም መንገዲ ተተርጉሙ ጎዲኡ ይጎዳእካ ምስለምንባብ ኢልካ ጥራይ ዝልበብ እንድሕር ኮይኑ ግን ከምዚ ምሽ ካልእ ነገራት ከይከውን أبزون تنقع أنت زقدر ولا تمسح حتى تزوجنا نقدر صراحة إحنا هذا قد يصير نحن بعسيو بزحت عم بتتفضل تمسوات هو سيما في اللي أبزح جواتي قريتها مسمع في فيسبوك سنقول كوين له في اللي كان قال عينة بس يتخيل كأني مثلا بيني أنت أي تفتير ويفلت كده بمزح على كوس كم صحفات كده أني وا كذا أنت أي قاتي مولن كان خبر كأني من البعض تجيز درجات هتزين أو درجات بصحنا خيلو لازم مصحفكم زي ترفقكم صحفوا لنا خلينا نببينا دسيلنا خلينا نببينا جنجا أكمل مقبولنا جلس بعرف طرولنا خبر دالي أو دينس قال مش بقى شفت مقبارون صبوا نجار كوين سمعني ناو تي ما بو كلاو نجاراتون أنت من دس جزء زاخر كوين سمعني Thank you. نيوز عادكم قليل ترى يكون مالت مساحة أوريدي كم جمرة هجمر كل حاصل فلت تقولوا زول ما بركتوا توما حتمتون قليل نجار يكون فلاي أبي أوروبا حجسي تمجمرة خلنا نتصورنا مصحف مركب سجن يدير أبز حجي وانجن أبي أوروبا مصحف مركب تزقل بانصار سب أفريقيا زلوا مصحف تدشجور لزوم مسيح تردي هذا جي تزقل لنا نجار كود زوركم نسخاتكم من زحلة في الناس زوجكم ثانك يو أغني لنا كبرت هذا النام على نسخاتكم بزاقات عمي نعاها كما خاب زوريا زي محتام زلوا نتسحتمو مصحف حلف الناس زوجتوا بزقباهم كم ده عنده بيزبلك أنت زوري ومو حلفنا نتزو نعو بقعدكم ميزخولو أكلات نتزفترو تمرات سوين سمعان بدحريو أوكي إذا كم زين كم ذا كأرمو بقعدكم مش بقى صباغ هلو ناخل على سامع عسينا مو خمسة بشلة النتندار ناخل كم زي أغلى قلنا لنا بقى على سو زمن زخنا of course زلنا يا هو كان بزح نجارات لومي سلام الرخاء بزح عالم كشة تغيره كم أفريقيا زمن كم مسحفت بزح جرمون كان كتحتمو ولا حكي متصحفك مسيو أبيك هذا كان إنترنت غير إيميل غير صدر كان أنا برينت تجبرها مالتي حسابه خاب من قد بنك أتعاد صور أنا بجزاي كوينة متصحفتكو خبركم عنك خمسيكم كم كذا أبجزاي كوينة من جام متصحف سدد اللي بلاك ويبتاع أونلاين كأززة أبجزاي كاتها متصحف سدد جي
ዘለና ኩነታ ሲቹዌሽን አይፈቀድኒ ገለ ዘይኮነ of course ምስ ብዙሕ ነገራት ክልወና ክእል ኸውን ግን ብዙሕ ነገራት ካኒ መምኽኔታታት ከይኮ መምኽኔታ እናገበርና ድሕሪ ኸይዳልና ኩሉ ግዜ መኽኔት ኢና እንኮ ናብ ፍታሕ ክንበፅሕን ኢና ስለዚ ኩሉ ሰብ ኣብቲ ዝገብሮ ብፍላይ ኣብ ዝነበረ ነገር ሓላፍነት እንተወሲዱ ተመራፂ ኮይኑ ይስማዓኒ ብዙሕ ለፍሊሶ ተሓዘለይ ፅቡቅ እዩ ፅቡቅ ሓሳባት ኢኻ تهني أو تيل قام مسلمني ميكا أنا صبغ حساباتي خاطب صنيعة تعلنا والنقزة كوري بدقام بتعمي دمسكن نهم كبرت هذا لي نتزلك جزء هيب كاور مساي كنز أكل كتعلل بمخالكة بتعمي دمسكن بمقطع إذا خبركم تخاطرتي بانا بكوس كم زندابلنا نتهم كم بعلناهم دعم السلو أبتمكرو ناي هوت بعبيو بدرجة عقبنا إلهم بزجبروا أبتمرت جوسكاس زجبروا أبتمرتي ون بزكالهم نزخنا نجار بديهم أبزبز حدا منسيات دعم السلو خنا متسينا كمون أبسنة صحف أبا أبركو زرلهم سبات كمون صحابتي ترجمتي دعم السلو أبزي channel دامت أنا معتاوي ويكا أبصو من حدا جزء ويبصو من كل تجزء كان زرارب كان فتنينا أبصفر اللي كورنعتنا هيوت الله وزبلنا يوم سباتون كم كان علل كان زعته خن فتنينا مالتي مسانا نقطع علي أبزا channel كتعبينا مسانا ونحبيركم تي نحنا نقبر أخت عزون بخبري كعدمكم زدلي يقني لي نهوميكا thank you so much كبرت هذا لي أبقى علي بخال زنبب كامل صحف ديا وكلتينا زنببنا مصحف كتعهن قبر الله كنفتنينا كم زخم هذا عمو صور سبات ونقوم ونقبر كنفتنينا تسرح قطعلت زهلو سرح خويني يسمعني يعني لي برقام نهما أنا بدي أغني لي كم مجمرة زهلو زي حسب وقا شاقير كدبا بيل كان عندي حسن بس مدري anyway thank you كبرت هابكا كم زي مش كاين كاد عايزي ولا حد زي اللي كنسي كم زي كان مخامس تناتكا بوتا بومتيخا نع حسابك هاب اللي كان أبزدا شو متمسع نمخال مالت كبرت هابكا تايبال كوينو كل جزء نخبر كان نغير إذا خبرك كولد thank you نهم كبرت هابكا thank you نع خاطر يدي كنا خان كله نزي إحنا هنعلن صنعنا زوستو نعو سمعو جزء مزبعهم تلتخاون بلد خمس جندالي سواء نقولاتكم thank you عندنا راح ويلي رسعي خار حس حد شعمت كيقول خار حس حد شعمت يقبلك بزح حليفي حد عمد روح صاود عمد يبال هجه او عمد حد عمد حليفي مثلا مش بعد ما يدوي لهم الكاني فبيلك هي زكركو الرسعي ولا يعني روح صاحد شعمد روح صاود عمد يقبلك قنيات لده كومون فتشان امين بزح سلام زلو عمد يقبلك امين تخاو so thank you أغلنا أنا بزح دخيمة والمسلم بزح لفلي كذا يا اوكي thank you نومي كبرت هابلي بقامو صاود عمد يقبلك أبقى تعالي رخبنا سسناي باي باي